ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز مۇھتەرەم قېرىنداشلار. ئۇيغۇر رادىيو تېلېۋىزىيىسى نامى تەرىپىدىن ئورۇنلاشتۇرۇلغان ئەركىن سۆھبەت پروگراممىمىزنىڭكى بىرىنچى قىسمىغا خوش كەلدىڭلار. بۈگۈن بىزنىڭكى ئۇيغۇر دىياسپوراسىدا خىزمەت قىلىۋاتقان رەھبەرلىرىمىزدىن بىرنى ئېكرانغا تەكلىپ قىلدۇق. بۇنىڭدىن كېيىن ھەم ئۇيغۇر مۇھاجىرەتتە ۋەتىنى، مىللىتى ئۈچۈن خىزمەت قىلىۋاتقان پۈتۈن قېرىنداشلىرىمىزنى ئېكرانغا ئەكېلىشكە تىرىشىمىز ۋە بولۇۋاتقان ئەھۋاللارنى ئېكران يۈزىدە ئوچۇق پاراڭلىشىمىز. غەيۋەت، شىكايەت، پىتنە-پاساتلارنىڭ كەينىمىزدە يامراپ يۈرمەسلىك ئۈچۈن پۈتۈن نەرسىلەرنى ئېكراندا خەلقىمىزگە ئوچۇق ئاڭلىتىشى بىلەن بۇ ئىشلارنى توغرا يولغا سېلىشقا، ئىسلاھ قىلىشقا ۋە بۇنىڭدىن كېيىنكى خىزمەتلىرىمىزنىڭ تېخىمۇ ياخشى ئېلىپ بېرىلىشىغا ئېكرانىمىز ئارقىلىق تۆھپە قوشىمىز، ئەزىز قېرىنداشلار. بۈگۈن ئېكرانىمىزدا ھەممەيلەنگە تونۇشلۇق بولغان، ھەر زامان ئۆزىنىڭ خىزمىتى ئارقىلىق مىللىتىمىزدە توختىماستىن جاپالىق بىر شەكىلدە خىزمەت قىلىۋاتقان سېيىت تۇمتۈرك ئەپەندىنى ئېكرانىمىزدا كۆرىسىلەر ۋە بۈگۈن بۇ كىشىنىڭ ئاغزى بىلەن نۇرغۇن بىز بىلەلمەيۋاتقان، گۇمانلىنىۋاتقان ۋە ياكى خاتا ئىپادىلەۋاتقان، ئانداقمىدۇ، مانداقمىدۇ دەۋاتقان بەزى مەسىلىلەرنىڭكى ھەقىقىتىنى ئاڭلايسىلەر. ۋە يېقىندا ئۆزى بىر ئۇزۇن سەپەرگە چىقتى ۋە بۇ سەپەردە، يەنى ھىندونېزىيە سەپىرىدە بەزى خىزمەتلەرنى قىلدى. بەزى مۇۋەپپەقىيەتلەرگە ئېرىشكەنلىكى ھەممەيلەنگە مەلۇم، توردىن ئانچە-مۇنچە كۆرۈپ تۇرۇۋاتىمىز. ئەمما ئۆزىنىڭ ئاغزىدىن نېمە ئىشلار، نېمە خىزمەتلەر بولدى، ئۇنى يەنە بىر قېتىم بۈگۈن سورايمىز. ھەممىڭلارنىڭ خەۋىرى بار، شەرقىي تۈركىستان سۈرگۈن ھۆكۈمىتى نامىدا پروپاگاندا قىلىۋاتقانلار، توغرا، خاتا شەكىلدە بولسۇن، جەمئىيەتتە تەسىر قوزغاشقا ھەرىكەت قىلىۋاتقانلار بار. بۇ مەسىلىنىڭكى تېگىنى، تەھتىنى سورايمەن. ئۇنىڭدىن باشقا، بۇنىڭغا مۇناسىۋەتلىك مەسىلىلەرنى ئوتتۇرىغا قويۇپ، سېيىت تۇمتۈرك ئەپەندىنىڭ ئاغزىدىن جاۋاب ئېلىشقا تىرىشىمىز، ئەزىز مۇھتەرەم قېرىنداشلار. ئەسسالامۇئەلەيكۇم، سېيىت تۇمتۈرك ئەپەندىم، ئېكرانىمىزغا خوش كەلدىڭىز. ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللا. بىر قانچە ئاي بولۇپ قالدى، ئېكرانىمىزدا كۆرەلمەي قالدۇق. بۇنىڭدىن كېيىن، ئەلۋەتتە، داۋاملىق جەمئىيەتتە يۈز بەرگەن مەسىلىلەر ۋە ياكى قىلىنىۋاتقان خىزمەتلەر توغرىسىدا ئېكرانىمىزدا كۆرۈشنى ئارزۇ قىلىمىز. مەسىلەن، ھىندونېزىيەگە بېرىشتىن بۇرۇن بىر-ئىككى ئاي ساھەدە كۆرەلمەي قالدۇق سىلىنى. بەلكىم بەزىلەر بىزگە، سېيىت تۇمتۈرك ئەپەندىم جىمىپ كەتتى، نېمە ئىش بولدى، ھۆكۈمەت تەرەپتىن بەزى باسقىلار بولدىمۇ ياكى تۇرغۇزۇلدىمۇ، نېمە ئىشلار يۈز بەردى، بىز بۇنى بىلەلمەي قالدۇق دەپ بىزدىن سورىغانلار بولدى. بۇنى بىز كەينىدە خەت ئارقىلىق ئىسىمسىز، شەكىلسىز شەكىلدە پىتنە-پاسات قىلماستىن بۇرۇن سىلىنىڭ ئاغزىلىرىدىن نېمە ئۈچۈن ئۇ ۋاقىتتا ئارام ئالدىمۇ ياكى تەتىلگە چىقتىمۇ يا نېمە ئىش بولدى، سىلىنىڭ ئاغزىلىرىدىن ئاڭلاپ باقايلى. بىرىنچى سوئالىم مۇشۇ. رەھمەت ئېيتىمەن ئۇيغۇر تېلېۋىزىيون رادىيو ئىستانسىسىگە ۋە سىلەرگە مىللىتىم نامىدىن رەھمەت ئېيتىمەن. ئۇيغۇرنىڭ ئاۋازى بولۇۋاتىسىلەر. ئۇيغۇرغا توغرا خەۋەرنى يەتكۈزۈۋاتىسىلەر. تەرەپسىز بولۇشقا دىققەت قىلىۋاتىسىلەر. ھەممىڭلاردىن ئاللا رازى بولسۇن. بۇ سوئالىڭلارغا بېرىدىغان جاۋابىم شۇ. تۈركىيەدە بىر گەپ بار، بىر تەمسىل ماقال. توغرا سۆزلىگەن توققۇز كۆيدىن قوغلاندى بولىدۇ دەيدىغان بىر تەمسىل ماقال بار. تۈركچىسى بۇنىڭكى، دوغرۇ سۆيلەيەن دوقۇز كۆيدەن قوۋۇلۇر دەيدۇ. ئۇيغۇرچىسى يۇقىرىدا مەن دېگەندەك. ئەمدى بىز شەرقىي تۈركىستانلىق، بىز ئۇيغۇر. ۋەتىنىمىز شەرقىي تۈركىستان، مىللىتىمىز ئۇيغۇر، بىزنىڭ دىنىمىز ئىسلام. ئاينى ۋاقىتتا مۇھاجىرەتتە بولۇش سەۋەبىمىز بىلەن تۈركىيەدە ياشاۋاتىمىز. تۈركىيە جۇمھۇرىيەت دۆلىتىنىڭكى گراژدىنى، يەنى پۇقراسى بولۇش سۈپىتىمىز بىلەنمۇ تۈركىيەگە قارىتا مەسئۇلىيەتلىرىمىز بار. ئەلۋەتتە، بىز شەرقىي تۈركىستان مۇستەقىللىق داۋاسىنى ئېلىپ بېرىش جەريانىدا ئۇيغۇرنىڭ ھەق ھوقۇقىنى قوغدايمىز. تۈركىيەنىڭمۇ ھەق ھوقۇقىغا، تۈركىيەنىڭمۇ مەنپەئەتىگە، ئەلۋەتتە، بۇنىڭغىمۇ قولىمىزدىن كېلىشىچە سەمىمىيەت بىلەن مۇئامىلە قىلىمىز. ھەر ئىككىسى بىزنىڭ مەسئۇلىيىتىمىز. ھەر ئىككىسى بىزنىڭ ھەم دىنىي، ھەم مىللىي، ھەم ۋىجدانىي مەسئۇلىيىتىمىز. ئەمما تۈركىيەدە ياشاۋاتقان بىر ئۇيغۇر بولۇش سۈپىتىم بىلەن، شەرقىي تۈركىستان مىللىي مەجلىسىنىڭ رەئىسى بولۇش سۈپىتىم بىلەن ۋە تۈركىيە جۇمھۇرىيىتى گراژدىنى بولۇش سۈپىتىم بىلەن ئاخىرقى نەچچە ئايدا بولغان ئىشلارنىڭكى بىر قىسمى شەخسەن مېنىڭ ۋىجدانىمدىن، شەخسەن مېنىڭكى ئادالەت تۇيغۇمدىن ۋە سىياسىي داۋانى ئېلىپ بېرىشتىكى ئۇسلۇبۇمدىن يىراق ۋە بىزگە توغرا كەلمىگەن ئىشلار يۈز بەردى. بۇنى ھەممىڭلار بىلىسىلەركى، زۇننەتگۈل تۇرسۇن مەسىلىسى بۇنىڭ بىر پارچىسى. خوش. ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندا زۇلۇم ئەڭ پەللىگە چىققان بىر دەۋردە بىزگە ھەر دائىم ئىگە چىقىۋاتقان تۈركىيە جۇمھۇرىيىتى دۆلىتى، تۈرك ھۆكۈمىتى ۋە سىياسىي رەھبەرلىرىنىڭكى سۈكۈت قىلىپ تۇرۇۋالىشى ۋە سۈكۈت قىلىپ تۇرۇۋېلىشنىڭ سىرتىدا خىتاينىڭ زېمىن بىرلىكىنى ئېتىراپ قىلىمىز، ئۇيغۇرنىڭ ئىچىدىن ئەگەر تېررورغا ئارىلاشقانلار بولسا، بۇلارنى جازالايمىز، ئۇلارغا قارشى تۇرىمىز. تېررورنىڭ دىنى، مىللىيىتى بولمايدۇ. ياكى بۇ بولاۋاتقان ئىشلار، شەرقىي تۈركىستاندا ياكى شىنجاڭدا بولاۋاتقان ئىشلار مۇبالىغە، يا بۇنى كۆپەيتمە، ياكى خىتايغا بارىدىغان دۆلەت رەھبەرلىرى خىتايغا سەپەرگە بېرىش ئالدىدا، بىزنىڭ بۇ زىيارىتىمىزنىڭ ئالدىدا شەرقىي تۈركىستاندا بولاۋاتقان بۇ توپىلاڭ، بۇ چىققان خەۋەرلەر بىراز مەنىدار، بىز بۇنىڭدىن گۇمان قىلىۋاتىمىز دېگەن بۇ سۆز ئىبارىلەر ئەلۋەتتە بىزنى رەنجىتتى. بىز تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ گراژدىنى، تۈرك مىللىتىنىڭكى بىر پارچىسى، ئەمما ئەينى ۋاقىتتا شەرقىي تۈركىستانلىق، شەرقىي تۈركىستانلىق ئۇيغۇرنىڭكى بىر ئەۋلادى، بىر سىياسىي دەۋاگەر بولۇش سۈپىتىمىز بىلەن بىزنىڭ توغرا كۆرىدىغان ياكى توغرا كۆرمىگەن، خاتا كۆرگەن يەرلىرىمىز بولدى. بولۇپمۇ بۇنىڭ ئەڭ ئاخىرقى نۇقتىسى، زىننەتگۈل تۇرسۇن مەسىلىسىدە، زىننەتگۈل تۇرسۇننىڭكى خىتايغا تاجىكىستان ئارقىلىق قايتۇرۇلغانلىقىنى تۇنجى قېتىم بىز سىزنىڭ ئېكرانىڭىزدا شۇ ۋاقتىدا بۇنى ئېلان قىلدۇق ۋە ئەسلىدە بۇ بىز ھېچ خالىمايدىغان، ھېچ كۈتمىگەن، ھېچ بولۇشنى ئارزۇ قىلمىغان بىر ۋەقە يۈز بولدى. بۇنىڭ بىلەن بىرگە يالغۇز زىننەتگۈل تۇرسۇن ئەمەس، ئۇنىڭ ئىككى يېتىمى ۋە 10دىن ئارتۇق ئۇيغۇر قېرىنداشلىرىمىزنىڭكى تاجىكىستان ئارقىلىق خىتايغا قايتۇرۇلغانلىقى كېيىنكى كۈنلەردە ئوتتۇرىغا چىقتى، ئاشكارا بولدى. شۇنىڭ بىلەن بىز بۇنىڭغا تولۇق پىكرىمىزنى، مەيدانىمىزنى ۋە ۋىجدانىمىزنى، مەسئۇلىيىتىمىزنى ئوتتۇرىغا قويۇپ جاۋاب بەرگەندىن كېيىن، ئەلۋەتتە، سىياسەتچىلەر بىلەن، تۈرك سىياسەتچىلىرى بىلەن ئارىمىزدا بىر قىسىم سۈركىنىش، توقۇنۇش ياكى بىزدىن خوشلانمىغان، بىزدىن رازى بولمىغان پىكىرلەر، كۆز قاراشلار يۈز بەردى. بىز يەنە مەيدانىمىزدىن زەررىچە يانمىدۇق. زىننەتگۈل تۇرسۇن مەسىلىسىدە ئەڭ ئاخىرقى جاۋابنى نېمە دەپ جاۋاب بەردى بۇلار؟ ئەڭ ئاخىرقى. بۇلارنىڭ بەرگەن جاۋابى بىرمۇ ئۇيغۇر خىتايغا قايتۇرۇلمىدى دېگەن جاۋابنى بەردى. ئۇنىڭغا رەددىي سۈپىتىدە مېنىڭ بەرگەن جاۋابىم، ئەگەر بىر ئۇيغۇر قايتۇرۇلمىغان بولسا، زىننەتگۈل تۇرسۇننىڭ ۋىدېئوسى ياكى رەسىمى ياكى ئۇ بالىلىرىنىڭكى ياكى بىللە قايتۇرۇلغان قېرىنداشلىرىمىزنىڭكى ئىز، ئىشارەت، دەلىل-ئىسپاتلىرىنى ئوتتۇرىغا قويساڭلار، بىز سىلەردىن كەچۈرۈم سورايمىز دېدۇق. لېكىن ئۇنىڭ ھېچقانداق بىر دەلىل-ئىسپاتىمۇ ئوتتۇرىغا قويۇلمىدى. شۇنىڭ بىلەن بىرگە بىز بۇ مەسىلىدىن بۇنىڭدا سىلىگىمۇ بىر تەھدىدىي گەپ بولۇندىمۇ؟ يەنى زىننەتگۈل تۇرسۇن مەسىلىسى. ئەلۋەتتە، بۇ مەسىلىدە بىز ئەمدى بۇنى ئوچۇقلاپ دېيىشنىڭ ئورنى يوق، لېكىن بىزنىڭ ئابرۇيىمىزنى تۆكتىڭىز، بىزنىڭ دېگەن يەردىن چىقمىدىڭىز ياكى دېگەندەك مۇشۇنداق گەپ سۆزلەر، ئىبارىلەر بولۇندى. مەنمۇ بۇنىڭغا يەنە ئوچۇق ئىپادە بىلدۈرۈپ، خاتا قىلساڭلار بىز خاتانى خاتا دەيمىز، توغرا قىلغان ئىشلىرىڭلارنى بىز ئىنشائاللا توغرا دەيمىز. بۇ يالغۇز ئۇيغۇرنىڭ ھەق ھوقۇقىغا ئىگە چىقىش ئەمەس. ئەسلىدە بىزنىڭ بۇ كۆز قاراشلىرىمىز، بۇ مەيدانىمىز تۈركىيەنىڭمۇ ئىززەت ئابرۇيىنى، ئېتىبارىنى ساقلاپ قېلىش ئۈچۈن بىر تەۋسىيە، بىر ئاگاھلاندۇرۇش ئىدى. سىلەر بۇنى خاتا چۈشەندىڭلار. بىز تۈركىيەنىڭ ئەسلا دۈشمىنى ئەمەس، تۈركىيەنىڭ دوستى. بۇ دوستلۇقىمىزنى نەچچە قېتىم سىلەرگە بىز ئىسپاتلىدۇق. كاللىنى قولتۇققا ئېلىپ، بىز ھەر خىل بەدەل تۆلەشنى كۆز ئالدىغا ئېلىپ، نۇرغۇن بەدەللەرنى تۆلەپ، بىز تۈركىيە بىلەن ھازىرغىچە ئورتاقلىشىپ، ھەمكارلىشىپ كەلدۇق. زىننەتگۈل تۇرسۇن مەسىلىسىدە مەن تۆت-بەش تەشكىلاتنىڭ باشلىقلىرىغا خەت يازدىم، تېلېفون قىلدىم. ئاساسەن ھەممىسى رەت قىلدى ۋە ياكى بۇ ۋەقەنى باستۇرۇۋېتىش ئۇرۇندى. چۈنكى ئىككىنچى، ئۈچىنچى، تۆتىنچى قېتىملىق زىننەتگۈل تۇرسۇن پروگراممىمىز بار ئىدى. ئەينى ۋاقىتتا قېرىنداشلىق ستۇدىيىسى نامىدىن. ئەمما بۇ باستۇرۇۋېتىلگەندىن كېيىن مەنمۇ توختاپ قالدىم. ھەتتا زىننەتگۈل تۇرسۇننىڭ ھەدىسى سەئۇدى ئەرەبىستاندىنمۇ بۇ يەرگە، ئىستانبۇلغا كېلىپ سۈرۈشتە قىلىش مەسىلىسىدە بىر ئىقتىسادىي سەۋەبلەر كۆرسىتىلدى، ئەمما ئاشۇ ھەدىسىمۇ كېلەلمىدى ھېسابتا. ئەسلى كېلەلەيتتى. توغرا. دېمەككى، يىغىپ ئېيتساق، يەنە بۇ توغرىسىدا كۆپ توختالمايلى، چۈنكى مۇھىم، مۇھىم سوئاللىرىم بار. بۇنىڭدا رەسمەن ھۆكۈمەت تەرەپتىن بۇ مەسىلە يېپىپ قويۇلدى دېسەك بولامدۇ؟ يەنى بۇ ئاغزى ئېتىلدى بۇنىڭ. توغرا. بۇنىڭدىن كېيىن يەنە بۇ زىننەتگۈل تۇرسۇننىڭ مەسىلىسىدە پروگرامما ئېلىپ بارساق، بۇنىڭغا قارىتا قانداق ئىنكاس بولىدىغانلىقىنى تەسەۋۋۇر قىلالىسىلەر؟ يا، بۇرۇن، ھازىر سىزمۇ دېدىڭىز. دېدىڭىز، مەن بىر نەچچە تەشكىلاتنىڭ رەئىسلىرى بىلەن، رەھبەرلىرى بىلەن زىننەتگۈل تۇرسۇن مەسىلىسىنى سوراپ، سوئال سورىغىنىمدا ماڭا ھېچقانداق بىر جاۋاب بېرىلمىدى، رەت قىلىندى ياكى پروگراممىغا چىقمىدى دېدىڭىز. قېرىندىشىم، مەن سىزگە شۇنى سورايمەن. بىر ئۇيغۇردا بىر تەمسىل ماقال بار، بىرگە ۋاپا، مىڭگە ۋاپا، بىرگە جاپا، مىڭگە جاپا دەيمىز. ئەمدى گاھى كىشىلەر بىز زىننەتگۈل تۇرسۇن بىلەن، بۇنىڭ بىلەن ئۆزىمىزنى ئاۋارە قىلساق بولمايدۇ، نۇرغۇن ئۇيغۇرلار بار، ئۇلارغا ئىگە چىقىمىز دېيىلدى. بىر ئىگە چاقىسى يوق يېتىم بىر سىڭلىمىزغا، ئۇنىڭ ئىككى يېتىمىگە، ئىككى ئەۋلادىغا ئىگە چىقالمىغان بىزلەر ھېچقاچان ئۇ 10، 20 مىڭ ئۇيغۇرغا ئىگە چىقالمايمىز. بۇنى ئوچۇق بىلەيلۇق. ئەمما بۇ يەردە مەن شۇنى دەپ ئۆتۈشۈم كېرەك. بۇ بىر كىچىك مىسال، زىننەتگۈل تۇرسۇن مەسىلىسى بىز ئۈچۈنمۇ بىر ئىمتىھان بولدى. بۇ ئىمتىھاندىن ئىنشائاللا بىز يۈزىمىز ئاق، بېشىمىز تىك چىقتۇق دەپ ئويلايمەن. چۈنكى زىننەتگۈل تۇرسۇن مەسىلىسى ئارقىلىق بىزنىڭ سىياسەتچىلەر بىلەنمۇ ئارىمىز ئاچىلىپ كەتتى. بىز ئۇلارغا يامان بولۇپ قالدۇق. مەيلى، ئاللاھقا يارىساق، ئاللا رازى بولسا، بىزگە ئۇ كۇپايە. مىللىتىمىزمۇ ئىنشائاللا بۇنى كۆرەپ تۇرۇۋاتىدۇ. مەن بىر نۇقتىنى بۇ يەردە ئازراق يورۇتۇشۇم كېرەك. بىز تۈركىيە بىلەن ئەڭ قەدىمىي ئىش قىلىۋاتقان، تۈركىيەدە ئەڭ قەدىمىي ياشاۋاتقان كىشى. تۈركىيەدىكى ئەڭ قەدىمىي تەشكىلاتنىڭ رەئىسى مەن. تۇنجى قېتىم قۇرۇلغان تەشكىلاتلاردىن بىرسى. كېيىن قۇرۇلغان تەشكىلاتلارنىڭكى 90 پىرسەنتىنىڭ مەن قۇرغۇچىسى. شۇلارغا يېتەكچىلىك قىلىپ، شۇ بوشلۇقنى توشقۇزىمىز دەپ قۇرغان تەشكىلاتلىرىمىز. مەن بۇنىڭ ئىسمىنى ئايرىم-ئايرىم ئاتىمايمەن. لېكىن بىز قانداق ئىش قىلساق قىلايلۇق، بىرىنچىسى ئاللانىڭ رىزالىقى، ئىككىنچىسى مىللىتىمىزنىڭ، ۋەتىنىمىزنىڭ مەنپەئەتىنى كۆزەتسەك بولىدۇ. ئەلۋەتتە، تۈركىيەنىڭ مەنپەئەتىنى كۆزىتىش بىزنىڭكى ۋىجدانىي، ئەخلاقىي مەجبۇرىيىتىمىز. بىز مۇھاجىرگە ئەنسارلىق قىلغان قېرىنداشلىرىمىزغا ھېچقاچان ۋاپاسىزلىق قىلمايمىز. ئەمما مىللىتىمىزنىڭكى ئۈستىدە ئېلىپ بېرىۋاتقان بىر قىسىم خاتا سىياسەتلەر ياكى خىيانەتلەرگە چاپان يۆگەپ ئىش ئارقىلىق سىياسەتچىلىككە ياخشى بولىمىز دېسەك، بۇنى ئاللامۇ رازى كۆرمەيدۇ، مىللىتىمىزمۇ توغرا تاپمايدۇ. قىيامەت كۈنى بۇنىڭ سورىقى بار. زىننەتگۈل تۇرسۇن ھازىر قايسى جاپا مەشەققەتنى، قايسى قىيىن قىستاقنى، قايسى تەن جازاسىنى كۆرۈۋاتىدۇ، ئۇنىڭ ئاقىۋىتى نېمە؟ كېيىن بىر خەۋەر ئالدۇق، زىننەتگۈل تۇرسۇننىڭ ئېنىقتىن ئېنىق دوختۇرخانىدا ئىكەنلىكى، ئۇدۇل ئاپىرىپ دوختۇرخانىغا ئاپارغانلىقىنى ئېنىق ئىسپات ئالدۇق يەنى. كېيىن مەن پروگرامما قىلالمىدىم ئەمما بۇ توغرىسىدا. زىننەتگۈل تۇرسۇنغا قايسى تەن جازاسى بىلەن دوختۇرخانىغا ياتقۇدەك ھالەتكە چۈشۈپ قالدى، ئۇنىمۇ سۈرۈشتە قىلىش كېرەك. ئەمدى بۇ يەردە شۇنى دېيىشىم كېرەك، مەن تۈركىيە بىلەن، تۈركىيەدە ياشىغىلى بىزگە نەچچە ئون يىل بولدى. پۈتۈن ھاياتىمىز تۈركىيەدە ئۆتتى. تۈركىيەنىڭ شەرقىي تۈركىستان داۋاسىغا كۆڭۈل بۆلۈشىگە، تۈركىيەنىڭ شەرقىي تۈركىستان داۋاسىغا ئىگە چىقىشىغا نۇرغۇن تۆھپىلەر، نۇرغۇن خىزمەتلەر ئىشلىدۇق. ۋە تۈركىيە سەمىمىي ئۇيغۇر مەسىلىسىگە كۆڭۈل بۆلۈپ، سەمىمىيەت بىلەن مەسئۇلىيىتىنى ئادا قىلغان ۋاقتىدا بىز ئەڭ ياخشى ماسلىشىپ، ئەڭ ياخشى شەكىلدە ھەمكارلاشتۇق، بىللە ئىشلىدۇق. نى كۈن مەن ئۇيغۇر مەسىلىسىدە تۈركىيەنىڭكى بىر قىسىم ئىشلاردا مەسئۇلىيىتىنى تولۇق ئادا قىلمىغانلىقىنى كۆرۈپ، بۇنىڭغا ئىنكاس قايتۇردۇم، بۇنىڭغا قارشى رەددىيە بىلدۈردۈم. مۇشۇ ئاخىرقى بىر ئىككى يىل ئىچىدە بۇلار بىزنى، ھە، سەن بىز دېگەن يەردىن چىقمايدىكەنسەن، بەرىبىر سەن ئۇيغۇرنىڭ ئادىمى ئىكەنسەن دېگەن كۆز قاراش بىلەن بىزنى بىر قىسىم ئىشلاردا يېتىم قالدۇرغان بولسىمۇ، بۇنىڭدىن زەررىچىلىك مەن پۇشمان ئەمەس. ئەلھەمدۇلىللا. ئۇنىڭدىن باشقا كاللىلىرىغا تاقالغان مەسىلە بارمۇ؟ بۇنىڭدا باشقا مەسىلە يوق، لېكىن ھەر كىم بولسۇن، ھەر كىم بولسۇن، ھەر قانداق شەخس، ئۇيغۇر مەسىلەن، زىننەتگۈل تۇرسۇننىڭكىگە ئوخشىغاندەك بىزگە ئېنىقتىن ئېنىق بىر بوزەك قىلىنغانلىقىمىز ئېنىق بولدى بۇ قېتىم. ئۇنىڭغا ئوخشىغان يەنە باشقا بىر مىسالنى ئېلىپ، بۇنىڭدىن كېيىن مەن ئىككىنچى سوئالنى سورىسام، ئەگەر بولۇپ قالسا. يەنى بۇنىڭدا ئەلۋەتتە بىز ئاڭلىغان، بىزنىڭ قۇلىقىمىزغا كەلگەن، لېكىن ئوچۇق دەلىل ئىسپاتى بولمىغان، لېكىن زىننەتگۈل تۇرسۇن مەسىلىسىگە ئوخشاش، ئوخشاپ قالىدىغان نۇرغۇن مەسىلىلەرنى بىز كۆردۇق. بۇنىڭغىمۇ كېرەكلىك يەرگە، رەسمىي ئورگانلارغا ئىلتىماسىمىزنى قىلدۇق. مەن زىننەتگۈل تۇرسۇن مەسىلىسىنىمۇ رەئىس جۇمھۇردىن تارتىپ ئىچكى ئىشلار مىنىستىرلىكىگىچە بۇ ئىشنىڭ خاتا ئىكەنلىكىنى، ھەرگىز بۇنى يوشۇرۇپ، يېپىپ، بۇ مەسئۇلىيەتتىن قاچالمايدىغانلىقىمىزنى، ئەگەر بۇنىڭدا مەمۇر كادىرلارنىڭكى مەسئۇلىيەتسىزلىكى بىلەن سەھۋەن ياكى قەستەن خىيانىتى بىلەن بولغان بىر ئويۇن بولغان بولسا، بۇ رەئىس ئەردوغانغا قارىتا بىر پىلان ياكى بىر سۇيىقەست دەپ قارايمىز. چۈنكى رەئىس ئەردوغان جۇمھۇرىيەت خەلق پارتىيىسىنىڭكى 1920-، 30-يىللاردا سوۋېتلەردىن قېچىپ كەلگەن بىر قىسىم ئارمىيىنى، ئۇلار بىزنى قايتۇرۇۋەتمەڭلار دەپ يالۋۇرسىمۇ، جۇمھۇرىيەت خەلق پارتىيىسى ئىقتىدارى دەۋرىدە سوۋېتلەرگە قايتۇرۇلۇپ، ئۇلارنىڭ كۆۋرۈكتىن ئۆتە-ئۆتمەس شۇ چېگرادا ئوق بىلەن ئۆلتۈرۈلگەنلىكى ۋە بورالتان فاجىئەسى دەپ تارىخقا يېزىلغانلىقىنى رەئىس ئەردوغان نەچچە يەردە نەقىل كەلتۈرۈپ سۆزلىدى. ئەمدى بورالتان فاجىئەسىنى نەقىل كەلتۈرۈپ، ئۆكتىچى جۇمھۇرىيەت خەلق پارتىيىسى ئۈستىدىن نۇرغۇن قېتىم مۇشۇنى شىكايەت قىلىپ، بۇنى تەنقىدلىغان بىر ئەردوغاننىڭكى زىننەتگۈل تۇرسۇندەك بىر ئايال، يەنە يەتتە-سەككىز ئايال سىڭىللىرىمىز، يېتىم بالىلار، 10دىن ئارتۇق ئۇيغۇرنىڭكى خىتايغا تاجىكىستان ئارقىلىق قايتۇرۇلۇشى ئەردوغاننىڭ ئۈستىدىمۇ چوڭ بىر پىتنىگە، چوڭ بىر ھۇجۇمغا سەۋەب بولىدۇ. بۇنى سۈرۈشتە قىلىڭلار. بۇ يالغۇز ئۇيغۇرغا ئۇۋال بولمايدۇ. ئەردوغانغىمۇ بىر سۇيىقەست بولۇشى مۇمكىن دەپ، مەن پۈتۈن رەسمىي ئورگانلارغا بۇنى يەتكۈزدۈم. لېكىن ھازىرغىچە بۇ توغرىلىقمۇ ماڭا بىر جاۋاب كەلگىنى يوق. ئىنشائاللا، بۇنى ئاللا ئۆزى بىر تەرەپ قىلىدۇ. ئىنشائاللا، بۇ مەسىلىنى بىز تۈگەتمەيمىز، ئىنشائاللا. ھەر قېتىم، ھەر قېتىمدا ھەتتا بەلكىم تۈركىيەدىكى تەشكىلاتلارمۇ بەلكىم ئىچىدە ئويلىغان بولۇشى مۇمكىن. ئۇلارنىڭكى ئىنكاسلىرىنى مەن شۇ زامانلاردا ئالدىم. بىز زىننەتگۈل تۇرسۇنلا ئەمەس، ئۇ يەردە ئىككى ئەر كىشى، تۆت ئايال كىشى، بەش دانە كىچىك بالا. مېنىڭكى شۇ ۋاقىتتا ئىگىلىگەن مەلۇماتىم. ھەتتا ئايروپىلانغا چىقىرىشتا زىننەتگۈل تۇرسۇننىڭ قاتتىق قارشىلىق كۆرسەتكەنلىكى ۋە بىھوشلاندۇرۇلۇپ ئايروپىلانغا چىقىرىلغانلىقىنى. مەنمۇ شۇ خەۋەرنى ئالدىم. ئۇ خەۋەر ئېنىق. بۇ خەۋەرنى باشقا يەردىنمۇ بىز رۇسلىدۇق، توغرا بولغانلىقىنى ئېنىق. ئەمما مەن بىر نەرسە دەيمەنكى، مۇشۇ زىننەتگۈل تۇرسۇن قېرىندىشىمىز قايتۇرۇلغان ۋاقتىدا بىر قىسىم تەشكىلاتلارنىڭ ئەتراپىدىكى سەپداشلىرى زىننەتگۈل تۇرسۇننىڭ ئاچىسى ئەرەبكە تېگىپكەن، زىننەتگۈل تۇرسۇن ئۆزى خاتا يولغا مېڭىپكەن، زىننەتگۈل تۇرسۇن مەن تاجىك دەپكەن دېگەن بىر قىسىم تۆھمەتلەر بىلەن خىتاي جاللاتلىرى سوت قىلماي تۇرۇپ، تېخى خىتايغا قايتۇرۇلماي تۇرۇپ، بۇ سىڭلىمىزنى ئاللىقاچان سوت قىلىپ، سېيىتماقنى بوينىغا ئېسىپ، بۇ ھۆكۈمنى چىقىرىپ بولدى. شۇنىڭ ئۈچۈن بىر قىسىم تەشكىلاتلىرىمىزمۇ بۇ زىننەتگۈل تۇرسۇن مەسىلىسىدە سۈكۈت قىلىپ، سىياسەتچىلەر بىلەن ماسلاشتى. بۇنى ئاللا تائالا ئەلۋەتتە قىيامەت كۈنى بۇنىڭ سورىقىنى سورىدى. خوش. ئۇنىڭ ئۈچۈنمۇ سىلەر 2-3 ئاي ياكى 3-4 ئاي بىر مەزگىل؟ مەن بىر، سىز دېگەندەك، ئەمدى بۇنى مەن بىر كىمدىن ساقلىمايمەن. چۈنكى مېنىڭ ۋىجدانىم، مېنىڭ غۇرۇرۇم، مېنىڭ سىياسىي ئەخلاقىم يا سۆزلىسەم راستنى سۆزلەش، سۆزلىيەلمىسەم سۈكۈت قىلىش، يالغانغا شېرىك بولۇش ياكى خىيانەتكە چاپان يۆگەش ياكى ئۇلار بىلەن مىللىتىمنىڭ ئامانىتىنى سېتىش ئارقىلىق بىر قىسىم سىياسەتچىلەر بىلەن ماسلىشىشنى مەن توغرا تاپمىغاچقا، مەن 2-3 ئاي قان قۇسساقمۇ، ئىچىمىز بۇنىڭغا قەتئىي چىدىمىسىمۇ، رازى بولمىساقمۇ، بىر قىسىم ئىشلارغا مەن سەبرى قىلىپ، مەن سۈكۈت قىلىپ تۇراي. مەن گەپ قىلسام، يا راست گەپ قىلسام بولىدۇ، ئەمما گەپ قىلىپ يالغان گەپ قىلماي دەپ 1-2 ئاي سەبرى قىلدىم. ھازىر يەنە بۇ ۋەزىپىنى، يەنى مىللىتىمىزنىڭكى ئامانىتىنى جارى قىلىۋاتىمىز. ئەلۋەتتە، بۇ ئۆتكۈنچى دەۋر. بۇ ئۆتكۈنچى دەۋر. چۈنكى مەن شۇنى دەيمەنكى، ھۈسەيىن ئەپەندىم، بىز بۇ ئۇيغۇر داۋاسى، شەرقىي تۈركىستان داۋاسىنى ئېلىپ بېرىۋاتقان مۇشۇ مەزگىلدە، مۇشۇ نەچچە ئون يىل ئىچىدە نەچچە رەئىسى جۇمھۇر ئالماشتى، نەچچە ئىچكى ئىشلار مىنىستىرى، نەچچە تاشقى ئىشلار مىنىستىرى، نەچچە باش مىنىستىر ئالماشتى. نەچچە ئونلىرى بىلەن ئىشلىدۇق، نەچچە ئونلىرى بىلەن ھەمكارلاشتۇق. ئۇلارنىڭ ھېچقاندىقى يوق. ھازىر يەنە بىز بار، يەنە شەرقىي تۈركىستان داۋاسىدا ئىنشائاللا. ئاللا تائالا بۇ تەندە بۇ جاننى ئامانەت ساقلاپ، ئەگەر بىزگە ھايات بەرسىكى، بۇ جان تەندە ئامانەتكى، ئاللا رازى بولسۇن. ئاقىۋەتكىچە، ئاخىرەتكىچە بۇ داۋانىڭ ئۈستىدە بىز. يەنى مۇشۇنىڭغا ئوخشىغان بۇنىڭدىن كېيىن، مەسىلەن، بىر ئاي بۇرۇن، يەنى بىر ئاي ئەتراپىدىن بۇرۇن تۇتۇلغان ئوسمان باتۇر قېرىندىشىمىز تۇتۇلۇپتۇ. يەنى بۇنىڭكى سۈرۈشتىسىنى ھەرھالدا قىلىۋاتىسىلەر دەپ ئويلايمەن. تۈركىيەدە بولۇۋاتقان پۈتۈن ئىچكى ئىشلاردىن مەن خەۋەردار بولۇپ بولالمايمەن، ئەلۋەتتە. يەنى بۇنىڭغا ئوخشىغاندەك ئىشلار تەكرارلانسا، بۇنىڭغا، ئەمما ئەڭ ئاخىرقى سوئالىم بولسۇن بۇ توغرىسىدا، زىننەتگۈل تۇرسۇن مەسىلىسى توغرىسىدا. بۇنىڭ قانداق بىر ئىپادە بىلدۈرۈشى كېرەك تەشكىلاتلار، رەھبەرلەر ۋە ياكى سىز؟ ئوسمان باتۇر قېرىندىشىمىز شەرقىي تۈركىستانلىق بىر قازاق قېرىندىشىمىز، ئۇنى يېقىندىن تونۇيمەن، بىلىمەن. لېكىن بۇ قېرىندىشىمىزنىڭكى قولىدا ھېچقانداق بىر رەسمىي ھۆججەت بولمىغانلىقچە، بىر ئاي ئەۋۋەل مەن شۇ ئەندونېزىيەگە سەپەر قىلىشنىڭ ئالدىدا قولغا ئېلىنىپتۇ. بىر ئادۋوكات تۇتۇلدى، ئادۋوكات بار. لېكىن ھېچبىر رەسمىي ھۆججەت بولمىغاچقا، ھازىرغىچە قايتۇرۇپ ئەچىقالمىدۇق. لېكىن ئۇنىڭ ئىز-دېرەك سۈرۈشتىسىنى، ئۇنىڭ ئاقىۋىتىدىن ماڭىدىغان يولنى بىز ۋە بىزنىڭ قېرىنداشلىرىمىز مېڭىۋاتىدۇ. ئىنشائاللا، بۇ قېرىندىشىمىزنى قازاقىستانغا قايتۇردۇق، بۇ قازاقكەن دېگەن بىر يالغان بىلەن ياكى بىر ئويۇن بىلەن بۇنىمۇ قايتۇرۇشقا تەشەببۇس قىلماس. ئەگەر ئۇنى قىلىپ قالسا، بۇ نۆۋەت پۈتۈن مەتبۇئاتقا چىقىپ، بۇ خاتالىقنى بىز توسىمىز، بۇنىڭ ئالدىنى ئالىمىز، ئىنشائاللا. يەنە باشقا قېرىنداشلىرىمىزنىڭمۇ ئۇ لاگېردىن بۇ لاگېرغا يا ئۇ قايتۇرۇش ئورنىدىن باشقا قايتۇرۇش ئورنىغا قايتۇرغانلىقى خەۋەرلىرىنىمۇ كۈنلۈك ئېلىپ تۇرۇۋاتىمىز. ئىنشائاللا، بۇ زىننەتگۈل تۇرسۇن مەسىلىسى ئىككىنچى بىر قېتىم يۈز بەرمەس. بىز بۇنداق بىر خاتالىق، بۇنداق بىر جىنايەت يۈز بەرسە، ھېچكىمنىڭ خاتىرىنى ساقلىمايمىز، بۇنى ئاشكارا قىلىمىز. يەنى بىر قېتىم ئۆتۈپ كەتكەندەك بولىدۇ بۇ زىننەتگۈل تۇرسۇن مەسىلىسى ۋە ياكى ئۇنىڭغا ئوخشىغاندەك بەزى مەسىلىلەر ئەمەلىيەتتە بۇ تارىخقا يېزىلىدۇ ۋە داۋاملىق ئوتتۇرىغا تاشلىنىدۇ. يەنى ئۇ زىننەتگۈل تۇرسۇننى ئۇنداق ئىتتىكلا تۈگىتىۋېتىدىغان بىر ئىش بولمايدۇ، ئۇ بىر ئىنسان. ئەلۋەتتە، كېيىنكى زامانلاردا بەلكىم يەنە قايتىدىن ھۆكۈمەتكە بۇنىڭ سۈرۈشتىسىنى قىلىشىمىز مۇمكىن ھەمدە سىلەردەك رەھبەرلەر. ئاللا رازى بولسۇن. يەنى بىر يىلدىن بېرى ياكى بىر يېرىم يىلدىن بېرى سۈرگۈن ھۆكۈمەت دېگەن بىر ھۆكۈمەت، ئۇنىڭدىن بۇرۇن ياخشى ئىشلىگەن بولۇشى مۇمكىن. مەسىلەن، مەن بۇ يەردە چوقۇم تىلغا ئېلىشنى ئويلىدىم. ئەخمەتجان ئوسماننىڭ ۋاقتىدا بىراز ئاكتىپ بىر ھەرىكەت قىلغان بىر سۈرگۈن ھۆكۈمەت بار ئىدى. كېيىن بۇلار پارچىلاندى، بىر قانچە سۈرگۈن ھۆكۈمەتكە بۆلۈندى، تۆت سۈرگۈن ھۆكۈمەت، يېقىندا ئاڭلىساق بەشكە بۆلۈنگەننىڭ گېپى بار. ھەر تەرەپلىمە، مەيلى ئىستانبۇلدا قۇرۇلغان سۈرگۈن ھۆكۈمەت بولسۇن، مەيلى ئامېرىكىدا قۇرۇلغان سۈرگۈن ھۆكۈمەت بولسۇن، مەيلى كانادادا قۇرۇلغان سۈرگۈن ھۆكۈمەت بولسۇن. يېقىندىن بېرى، مەسىلەن، ئامېرىكىدىكى ئەنۋەر يۈسۈپ تۇرانى ئەپەندى باشچىلىقىدا ۋە ياكى ئۇ ئادەم ئاچقان يىغىننىڭ ۋە ياكى سايلامنىڭ نەتىجىسىدىن كېيىن ئىستانبۇلغا كېلىندى. بۇ يەردە مەلۇم ھەرىكەتلەر بولاندى، ئەنقەرەدە يىغىنلار ئېچىلدى، گەپ-سۆزلەر بولۇندى. بۇنىڭدا خەلقىمىزنىڭ بېشى قېيىپ كەتتى. قايسى ھۆكۈمەت راست، قايسى ھۆكۈمەت يالغان؟ نېمە ئۈچۈن بۇ بىر قانچىغا بۆلۈنۈپ كەتتى؟ نېمە ئۈچۈن ھەممە يەردە ۋاتساپ توپلىرىدا، فېيسبۇكلاردا، تىۋىتتېردا ھەممە يەردە بۇ بېشىمىزنى ئاغرىتىدىغان بۇ پىتنە-پاسات ئوتتۇرىغا چىقتى دەپ بىز ھەقىقەتەن ھاردۇق، چارچىدۇق. بۇ ھەتتا سۈرگۈن ھۆكۈمەت دېسە ھازىر تۈكلىرىمىز تەتۈر يانىدىغان، ھەتتا بىر ئۇنىڭغا بىر نەپرەت شەكلىدە قارايدىغان بولۇپ قالدۇق. ئەسلىدە ئۇنداق ھۆكۈمەت ئەمەس ئىدى. ئەسلىدە بىزنىڭ ھۆكۈمىتىمىز ئىدى. ئەمما مەلۇم كىشىلەرنىڭكى بۇنىڭغا زىيانكەشلىك قىلىشى بىلەن، يەنى ئىلىمسىز شەكىلدە ئوتتۇرىغا چىقىپ داۋا قىلىشى بىلەن بۇ ئىشلار مۇشۇنداق قالايمىقان بولۇپ كەتتى. تۈركىيەدە يېقىندا بۇلار ھەرىكەت قىلدى ۋە ھەرىكەت قىلىنىۋاتىدۇ. مەيلى ئىسمائىل چىڭگىز ئەپەندىم باشچىلىقىدىكى سۈرگۈن ھۆكۈمەت بولسۇن. داۋا دەپ قىلىنىۋاتقان، ئەمما داۋايىمىزغا پايدا ۋە زىيان ئەكېلىۋاتقان تەرىپىنى سورايمىز سىلىدىن. بۇ سۈرگۈن ھۆكۈمەت مەسىلىسى تۈركىيەدە قانداق بىر تەسىر قوزغايدۇ؟ تۈرك ھۆكۈمىتى قانداق بىر تەسىر بېرىدۇ؟ خەلقىمىزگە قانداق بىر تەسىر بېرىدۇ؟ بۇ سوئال، ئەلۋەتتە، پۈتۈن خەلقىمىزنى ئالاقىدار قىلىدىغان مۇھىم بىر سوئال. ھۆكۈمەت مەسىلىسىدە مېنىڭ كۆز قاراشلىرىم شۇكى، شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى ئالدىدا ئاخىرقى باسقۇچ، ئاخىرقى سىياسىي باسقۇچ. لېكىن ئەپسۇس، بۇ ھۆكۈمەت كۈنسېرى ئاجىزلىشىپ، كۈنسېرى پارچىلىنىپ، كۈنسېرى تېرىقتەك چېچىلىپ كېتىپ بارىدۇ. بىزنىڭ ئەڭ ئالىي سىياسىي ئورگىنىمىز بولۇشقا سازاۋەر بولغان، شۇنىڭغا لايىق بولغان بىر سىياسىي ئورگاننى بىر نەچچە قېرىندىشىمىزنىڭكى مەيلى سەمىمىيىتى، مەيلى سەمىمىيەتسىزلىكى، مەيلى نادانلىقى، مەيلى ئالدىراڭغۇلۇقى، نېمە دېسەك بولىدۇ، مۇشۇ سەۋەب بىلەن تۆت-بەش پارچە بولۇپ كېتىشى، ئەلۋەتتە، بۇ توغرا ئەمەس. شۇنى نۇقتىئى نەزەرگە ئالغان شەكىلدە بىز بۇنىڭغا خاتىمە بېرىش، سىياسىي بىرلىكنى بەرپا قىلىش ۋە سىياسىي ئىتتىپاقنى شەكىللەندۈرۈش ئۈچۈن 2018-يىلى 9-ئاينىڭ 27سىدىن 10-ئاينىڭ 1گىچە 4-5 كۈنلۈك فرانسىيەنىڭ پايتەختى پارىستا شەرقىي تۈركىستان مىللىي مەجلىسى دەپ بىر يىل تەييارلىق ئاخىرىدا شەرقىي تۈركىستان مىللىي مەجلىسىنىڭكى قۇرۇلۇش مۇراسىمىنى ئۆتكۈزدۇق. 20 دۆلەتتىن 15 تەشكىلات ۋە 200گە يېقىن، 180دىن ئارتۇق، 200گە يېقىن ۋەكىل ۋە تەشكىلات رەئىسلىرى، ئاقساقاللىرىمىز رابىيە قادىر خانىم باشتا بۇ يىغىنىمىزغا قاتناشتى. بۇ يەردىكى مەقسەت نېمە ئىدى؟ بۇ يەردە شەرقىي تۈركىستان سۈرگۈندە ھۆكۈمىتىنىڭكى مەغلۇپ بولغان ۋە خەلقتە قارشىلىق كۆرەلمىگەن ۋە خەلقئارادىمۇ ئېتىراپ قىلىنمىغانلىقىنىڭ سەۋەبى نېمە ئىدى؟ چۈنكى بۇ ھۆكۈمەت سىياسىي ئاساسىنى، پارلامېنتنى، مەجلىسنى قۇرماي تۇرۇپ، 8، 10، 15 ئادەم بىر يەرگە كېلىپ، بىز ھۆكۈمەت قۇردۇق، پالانى رەئىس جۇمھۇر، پالانى مىنىستىر، پالانى باش مىنىستىر دېگەن ۋەزىپە تەقسىماتى بىلەن ھېچقانداق بىر خەلقتىن، مىللەتتىن ئىجازەت ئالماي تۇرۇپ، بۇنىڭ سىياسىي تەشكىلىي قۇرۇلمىسىنى تولۇقلىماي تۇرۇپ، بۇ بىر ئۆي بىلەن بۇنى ئەگەر مىسال كەلتۈرىدىغان بولساق، بىر ئۆي دېگەننىڭ ئەۋۋەل ئۇل سالىدۇ، ئارقىسىدىن بىنانى كۆتۈرىمىز، بىنا پۈتۈپ بولغاندىن كېيىن ئۇنىڭ تورۇسىنى، يەنى چاتا دەيمىز، تورۇسىنى بېكىتىمىز. ھېچبىر سىياسىي ئاساس يوق تۇرۇپ، مىللەتنىڭكى ئىرادىسىگە ھۆرمەت قىلمىغان شەكىلدە قۇرۇلغان ھۆكۈمەتنىڭ نەتىجىسى بۈگۈن نۆلگە ئايلاندى. سىز دېدىڭىز ئاۋاي، سۈرگۈندە ھۆكۈمەت دېسە، بىز بىر نەپرەتلىنىدىغان، سەسكىنىدىغان ھالەتكە كەپ قالدۇق دېدىڭىز. بۇنى يالغۇز سىزدە ئەمەس، پۈتۈن ئۇيغۇر خەلقىدە، پۈتۈن شەرقىي تۈركىستانلىقلاردا ئورتاق بىر تۇيغۇغا كەپ قالدى. بۇنى ئوڭشاش، بۇنى ئىسلاھ قىلىشنىڭ يولى نېمە دېگەندە، شۇ بىز 2018-يىلى 10-ئاينىڭ 1-كۈنى پارىژدا ئېلان قىلغان شەرقىي تۈركىستان مىللىي مەجلىسى. ئەسلىدە بىز پۈتۈن تەشكىلاتلىرىمىزغا، مەيلى قۇرۇلتاي، مەيلى سۈرگۈندە ھۆكۈمەت، مەيلى مائارىپ جەمئىيىتى ۋە باشقا جەمئىيەتلىرىمىز، چوڭ كىچىك پۈتۈن تەشكىلاتلىرىمىزغا بىز بىر چاقىرىق ئېلان قىلدۇق. قېرىنداشلىرىم، ئالدىمىزدا خىتاي جاللاتلىرى 35 مىليون شەرقىي تۈركىستاننى تۈپتىن يوقىتىمەن دېگەن بىر سىياسەتنى جارى قىلىۋاتىدۇ. بىز بىرلىشىشىمىز كېرەك. بۇ جەمئىيەت، ۋەقىف، تەشكىلات، ئاممىۋى تەشكىلاتلار بىلەن خىتايغا تاقابىل تۇرالمايمىز. بىز بىر چوڭ سىياسىي ئورگاننى، بىر مەجلىستەك، پارلامېنتتەك، سۈرگۈندە ھۆكۈمەتتەك، شەرقىي تۈركىستاننىڭ 35 مىليون خەلقىگە خەلقئارادا ۋاكالەت قىلالايدىغان ۋە مىللەتنىڭ ئىرادىسىنى ئۈستىگە ئالغان بىر سىياسىي ئورگاننى قۇرغان ۋاقتىمىزدا، مىللەتمۇ كىمنى سايلىغان بولسا، شۇنىڭ ئارقىسىدىن ماڭىدۇ، بىرلىشەلەيدۇ ۋە خەلقئارامۇ مىللەت بىرلەشكەن 35 مىليون ئېتىراپ قىلغان بىر سىياسىي ئورگاننى ئېتىراپ قىلىدۇ ۋە بۇ شەكىلدە ئىشلىرىمىز روناق تاپىدۇ، نەتىجە قازىنىمىز دېدۇق ۋە پۈتۈن تەشكىلاتلىرىمىزغا ئورتاق چاقىرىق ئېلان قىلدۇق. بۇ يەردە بۇ چاقىرىقىمىز نېمە ئىدى؟ بۇ دەۋىتىمىز نېمە ئىدى؟ پۈتۈن تەشكىلاتلىرىمىزغا دېدۇق، كېلىڭلار قېرىنداشلار، بۇ مەجلىس بىر شەخسنىڭ يا بىر كىشىنىڭ يا بىر گۇرۇپپىنىڭ ئەمەس، پۈتۈن مىللەتنىڭ مەجلىسى بولسۇن. ھەممىڭلار كېلىڭلار، ھەممىڭلار نامزات بولۇڭلار، ئۆزۈڭلارنى رەئىسلىككە، ئىدارە ھەيئىتىگە ۋە رەھبەرلىككە ئۆزۈڭلارنى كۆرسىتىڭلار، ھەتتا ئىچىگە كىرىپ ئەزا بولۇڭلار. سىلىنىڭ قولۇڭلار بىلەن، سىلىنىڭ تەقدىرىڭلار بىلەن، سىلىنىڭ ئىرادەڭلار بىلەن مىللەتنىڭ ئىرادىسى بىرلەشسۇن دېدۇق. لېكىن بۇ يەردە سۈرگۈندە ھۆكۈمەتنىڭ بىر قىسىم رەھبەرلىرى، كۆپ قىسىم رەھبەرلىرى كەلگەن بولسىمۇ، لېكىن نى قۇرۇلتايدىن، نى مائارىپ جەمئىيىتىدىن بىر ئادەممۇ كەلمىدى، بىر ئادەممۇ بۇنىڭغا يېقىن كەلمىدى. مەن يەنە شۇ قايتا سۆزۈمنى تەكرارلايمەن. ھېچقانداق بىر شەرقىي تۈركىستانلىق تەشكىلات ھازىرغىچە، مۇشۇ دەۋرگىچە ئوچۇق بىر سايلام بىلەن مىللىتىمىزنىڭ ئىرادىسىگە ھۆرمەت قىلىمىز، مىللەت كىمنى سايلىسا، قايسى تەشكىلاتقا كىمنى رەھبەر قىلسا، شۇنىڭ ئارقىسىدىن ماڭىمىز دېگەن مۇشۇ چاقىرىقنى تېخى ھېچبىر تەشكىلاتىمىزنىڭ قىلغىنى يوق. تېخى گايى تەشكىلاتلىرىمىز، بۇ تەشكىلاتنى بىز مىللەت بىلەن بىرگە قۇرمىدۇق. بىز ئۆزىمىز قۇرغان تەشكىلات، بۇنىڭغا بىز رەھبەر تەيىنلىمەيمىز، ئۆزىمىز سايلام ئۆتكۈزۈپ، ئۆزىمىز ئۆزئارا بۇ تەشكىلاتنى، ئىدارە ھەيئىتىنى بېكىتىمىز دېگەن، بۇ بىر سىياسىي قالاقلىق. بۇ بىر سىياسىي قالاقلىق ۋە سىياسىي ئىشەنچسىزلىك. ئۆزەڭگە ئىشەنچىڭ بولمىسا، مىللەتكە ھۆرمىتىڭ بولمايدۇ ۋە مىللەتنىڭ ئىرادىسىغا ئەلۋەتتە سەن قارشى چىقىسەن، بۇنىڭغا ھۆرمەتسىزلىك قىلساڭ، ئەلۋەتتە مىللەتمۇ سېنى ئېتىراپ قىلمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز بۇ سۈرگۈندە ھۆكۈمەتنىڭكى ئىسلاھ قىلىنىشى، كۈچەيتىلىشى ۋە بۇنىڭ يېڭىدىن بىر ھەقىقىي جىڭ ھۆكۈمەتكە ئايلىنىشىنىڭ يولىنىڭ شەرقىي تۈركىستان مىللىي مەجلىسىنىڭكى ئىچىدە، مەيلى سىرتىدىكى تەشكىلاتلىرىمىزنىڭ ھەممىسىنىڭ بىرلىشىپ، مىللەتنىڭ ئىرادىسى بىلەن، ئوچۇق ئاۋاز بىلەن، ھېچكىمگە بىر چەكلىمە قويماي تۇرۇپ، خائىن، مۇناپىق بولمىغان ھەرقانداق بىر ئۇيغۇر ئەزا بولالايدۇ، بېلەت تاشلىيالايدۇ ۋە رەئىسلىككە ئۆزىنى كۆرسىتەلەيدۇ دېگەن مۇشۇ قائىدە بىلەن بىر سايلام ئۆتكۈزگەن ۋاقتىمىزدا ھۆكۈمەتمۇ قۇرۇلۇپ چىقىدۇ، پارلامېنتمۇ چىقىدۇ، مەجلىسمۇ چىقىدۇ، سىياسىي ئورگىنىمىزمۇ، مىللەتنىڭكى ھەقىقىي ئەڭ ئالىي ئورگىنىمۇ شۇ يەردە قۇرۇلۇپ چىقىدۇ. بۇ، يەنە دەيمەن، بىز ئەمدى ئاممىۋى تەشكىلاتلار، جەمئىيەت، ۋەقىفلار بىلەن 35 مىليون شەرقىي تۈركىستان خەلقىنىڭ دەردىگە دەرمان بولالمايمىز، خىتايغا تاقابىل تۇرالمايمىز. چۈنكى بۇ قەلەمتىراش بىلەن كالا بوغازلىغىلى بولمايدۇ. مېنىڭ بېرىدىغان مىسالىم شۇ. بۇرۇنقىنى سورىمايمەن، چۈنكى زادى كۆپ ئادەملەرنىڭ خەۋىرى بار ئۇ ئىشلاردىن. يېقىندا سۈرگۈن ھۆكۈمەت، بەش دانە سۈرگۈن ھۆكۈمەتنىڭ بىرسى ئامېرىكىدىن كېلىپ، تۈركىيەدە ياخشى پائالىيەتلەرنى قىلدى. بۇنىڭ تۈركىيە ھۆكۈمىتىگە بېرىدىغان تەسىرى ۋە تۈركىيەدىكى ئۇيغۇرلارغا بولغان تەسىرى قانداق بولىدۇ؟ چۈنكى بۇنىڭدىن گۇمانلىنىۋاتقانلار بار. بۇلارنىڭ كەينىدە بىر مەسىلە بار دەۋاتقانلار بار. ھەتتا ئوچۇقتىن ئوچۇق بەلكىم ئۇيغۇرلارنىڭ كېيىنكى كېلەچەكتە سېتىلىپ كېتىلىشىگە سەۋەب بولۇپ قېلىشى مۇمكىن دەۋاتقانلار بار. ھەر خىل قىياسلارنى توردا ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. بۇنى سىلدەك بىر سىياسەتچىنىڭ ئاغزىدىن ئاڭلاش لازىم، يەنى ھۆكۈمەت بۇ يەردىكى قارشىلىقى، مەن شۇنى دەي، تۈركىيەدىكى قارشىلىقى نۆلگە يېقىن دېسەك بولىدۇ. چۈنكى ئەنقەرەدە ئېچىلغان يىغىندا بۇ زالنىڭ ئىچىدە يا بەش، يا ئالتە ئادەم بار. ھۆكۈمەتنىڭكى مەسئۇللىرى دېگەن قېرىنداشلىرىمىزدىن بەش-ئالتە كىشى بار. ئەنقەرەدىكى يىغىننىڭ ئەھۋالى بۇ. ئىستانبۇلدا ئاز دېگەندە 20-30 مىڭ، 40-50 مىڭ ئۇيغۇر ياشاۋاتقان بىر شەھەردە ھېچ بولمىغاندا بىر 500-600، بىرەر مىڭ ئادەمنىڭ كېلىشى كېرەك. ھۆكۈمەتتەك ئالىي بىر سىياسىي ئورگاننىڭ چاقىرىقىغا ئۇيغۇرلارنىڭكى ئىشتىراك قىلىشى، بۇ دەۋەتكە ئىجابەت قىلىشى ئەڭ تۆۋەن دەرىجىدە بولدى. دېمەك، بۇ نۇقتىدىن قارىغان ۋاقتىمىزدا تۈركىيە ھۆكۈمىتىنىڭمۇ مىللىتىنىڭ ئىرادىسى ئارقىسىدا بولمىغان بىر سىياسىي ئورگانغا ئېتىبار قىلمىغانلىقىنى كۆرۈۋاتىمىز. شۇنىڭ ئۈچۈن مىللەت ئەگەر ئارقىسىدا بولسا، ئۇ تەشكىلات ياكى ئۇ سىياسىي ئورگاننىڭ ئارقىسىغا قاراڭغۇ كۈچلەرنىڭكى، گاھى خىيانەت ئورگانلىرىنىڭكى ياكى باشقا ئىستىخباراتنىڭكى ئۇنىڭ ئارقىسىدا ئويۇن ئويناش ئېھتىماللىقى بولمايدۇ. مىللەتنىڭ ئىرادىسىنى ئالمىغان ھەرقانداق بىر سىياسىي ئورگان، ئەلۋەتتە، باشقا دۆلەتلەرنىڭ، باشقا ئىستىخباراتلارنىڭ، قارا كۈچلەرنىڭكى ئويۇنچۇقىغا ئايلىنىپ قالىدۇ. مەن شۇ نەق ئاشۇ سورىماقچى ئىدىم، يەنى تۈركىيەدە ھەرىكەت، ئېچىلىۋاتقان يىغىن ياكى قىلىنىۋاتقان ھەرىكەتلەرنىڭ كەينىدە ئۇيغۇر خەلقى بولمىسا، مۇھاجىرلار بولمىسا، بۇنىڭدا تۈركىيە ھۆكۈمىتى ياكى مىللىي ئىستىخبارات تەرىپىدىن سېتىۋېلىنىش ئېھتىمالى بارمۇ دەپ سورىماقچى ئىدىم ئەسلىدە. مەسىلەن، چۈنكى بەزى شەخسلەر قارشىلىنىۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. مەسىلەن، ئوغرى، قويمىچى، باشقىلارنىڭ پۇلىنى ئېلىۋالغان كىشىلەرنىڭمۇ سىياسىي داۋا دەپ بەزەن قەدەملەرنى ئاتقان ۋاقتىدا، بەزى شەھەر باشلىقلىرى، بەزى كىشىلەر، پارتىيىدىكى بولسۇن ياكى تەشكىلاتلاردىكى بولسۇن، ئۇلارنى قارشىلاۋاتقانلىقىنى، مىللىي ئىستىخباراتنىڭ بۇنىڭغا قول تىقىۋاتقانلىقىنى سىرتتىن ئانچە-مۇنچە ئاڭلاپ قېلىۋاتىمىز. ئاشۇنداق سۈرگۈن ھۆكۈمىتىگىمۇ ئاشۇنداق بولۇش ئېھتىمالى بولۇپ قالامدۇ دېمەكچىمەن، يەنى. شۇ يۇقىرىدا مەن دېدىم، ئەگەر ئوچۇقلۇق بولمىسا، بۇنىڭدا دېموكراتىك بىر ئىدارە ھەيئىتى، رەھبەرلىك ھەيئىتى بولمىسا، ئەلۋەتتە، بىر شەخسنىڭ قولىغىلا قاپ قالسا ۋە بۇ يەردە ئەگەر بۇنىڭدىن پايدىلىنىمەن ياكى بۇنى بۇرمىلايمەن ياكى مىللەتنى خاتا يولغا باشلايمەن دېگەن گۇرۇھلار، ئىستىخباراتلار، دۆلەتلەر بۇ سىياسىي ئورگاننى ھەر خىل قالايمىقان قىلىش ئېھتىماللىقى ئوچۇق. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ۋاقتىمىز بىر يەرگە بېرىپ قېلىۋاتىدۇ. سورايدىغان سوئاللار بىراز كۆپ. ئۇنىڭ ئۈچۈن بىراز قىسقا-قىسقا شەكىلدە جاۋاب ئالسام دەيمەن. ئىندونېزىيەگە سەپەرگە چىقىلا. ئىندونېزىيە 99% مۇسۇلمان بولغان، ھەتتا مۇسۇلمانلار كۆپ ئولتۇراقلاشقان دۆلەتلەرنىڭ ئالدى. بىرىنچىسى دېسەكمۇ بولىدۇ. ئىندونېزىيە ئەسلى مۇسۇلمان ئۈممەت ئۈچۈن ناھايىتى مۇھىم ۋە ئۇيغۇرلار ئۈچۈن ئىنتايىن مۇھىم ئىدى. ئۆتكەن يىلى بىر نېمە ھەرىكەت بولدى، ئىنشائاللا. ئۇنىڭ ئالدىدىمۇ مالايسىيا، ئىندونېزىيە تەرەپلەر ھەرىكەت بولدى. ئۇنى بىز كۆرۈپ تۇردۇق، ھەرقايسىڭلار بېرىپ كەلدىڭلار. بۇ قېتىممۇ ئۇ يەرگە سەپەرگە چىقىلا. نېمە مەقسەت، نېمە خىزمەتلەر بولدى، بۇنى سىلدىن ئاڭلايلى. سىزمۇ يۇقىرىدا دېدىڭىز، مېنىڭ ئىندونېزىيەگە بۇ ئىككىنچى سەپىرىم. ئىككىنچى قېتىم زىيارىتىمىزمۇ ناھايىتى ئۇتۇقلۇق بولدى. بىرىنچىسىنى بىز بۇ يىل، يەنى 1-ئاينىڭ 9-دىن 15-كىچە بىر ھەپتىلىك بىر زىيارەت ئېلىپ بارغان. بۇ زىيارىتىمىزنىڭ مەقسىتى شۇدى، ئىندونېزىيەدە شەرقىي تۈركىستاندىكى خىتاي جاللاتلىرىنىڭكى ئىشغال ۋە ئىشغالنىڭ ئاخىرىدا مۇشۇ ئاخىرقى 3 يىلدا ئېلىپ بېرىۋاتقان لاگېرلار جىنايىتىگە قارىتا، بۇ بىرلەشمىش مىللەتلەرنىڭكى، ياۋروپا پارلامېنتىنىڭكى باياناتلىرىدا ئېلان قىلىنغان 1 مىليوندىن ئارتۇق ئۇيغۇر لاگېردا تەن جازاسى كۆرۈۋاتىدۇ. خىتاي بۇ لاگېرنى تاقاپ، ئۇيغۇرلارنى ئەركىن قويۇپ بەرسۇن دېگەن چاقىرىقى ۋە كامپلارنىڭكى يوق دېگەن، ئىنكار قىلىنغان كامپلارنىڭكى ساتېلايتتىن، سۈنئىي ھەمراھدىن، ئاسماندىن تارتىلغان رەسىملىرى، بۇ بىزنىڭكى گۈلباھار جېلىل، يەنە ئۆمۈربەك ئالىم قېرىنداشلىرىمىزنىڭ تۈرمىدە، لاگېردا كۆرگەن تەن جازالىرىنى قازاقىستاننىڭكى گراژدانى بولۇش سۈپىتى بىلەن قازاقىستانغا بارغاندىن كېيىن دۇنيا مەتبۇئاتىغا ئاشكارىلىشى، يەنە خەلقئارا مەتبۇئاتنىڭمۇ يوق دېيىلگەن لاگېردىكى جىنايەتلەرنى، تەن جازالىرىنى ۋە ئىرقىي قىرغىنچىلىقنى پۈتۈن دۇنياغا ئاشكارىلىشى بىلەن بىللە، خىتاي بۇنى ئېتىراپ قىلىشقا مەجبۇر بولدى ۋە دۇنيادا كەڭ كۆلەملىك بىر غۇلغۇلا قوزغىدى. بولۇپمۇ ئىسلام دۇنياسىدا، بۇ ئوتتۇرا شەرقتىكى ئىسلام دۇنياسىدىن ئايرىپ، ئوتتۇرا شەرقتىكى ئىسلام دۇنياسى خىتايغا سېتىلغان، خىتاينىڭ كونتروللۇقىدىكى رەھبەرلەرنىڭكى بېسىمى ياكى ئۇلارنىڭ شەرقىي تۈركىستاندىكى ۋەزىيەتكە خىتاي بىلەن بولاۋاتقان ئورتاقلىشىشى، ھەمكارلىشىشى سەۋەبىدىن ئوتتۇرا شەرقتىمۇ بەك ئارتۇق بىر ئىنكاس قايتۇرۇلمىدى. لېكىن شەرقىي جەنۇبىي ئاسىيادا، ئىندونېزىيە، باشتا مالىزىيە، باڭگلادېش قاتارلىق ئىسلام دۆلەتلىرىدە كەڭ كۆلەملىك خەلق نامايىشلىرى يۈز بەردى. بولۇپمۇ بۇنىڭ ئىچىدە ئىندونېزىيەدە نەچچە يۈز مىڭلىگەن ئىندونېزىيەلىك مۇسۇلمان شەرقىي تۈركىستاندىكى مۇشۇ ئۇيغۇر مۇسۇلمانلىرىغا ئېلىپ بېرىلىۋاتقان خىتاي سىياسىتىگە قارشى جاكارتادا خىتاي باش ئەلچىخانىسى ئالدىدا بىر چوڭ نامايىش ئېلىپ باردى. بۇ دۇنيادا مىسلى كۆرۈلمىگەن كەڭ كۆلەملىك بىر نامايىشتى. بۇنى بىز كۆردۇق. بۇ ۋاقتىدا ئېكراننىڭ ئالدىدا كۆردۇق، سوتسىيال مېدىيادا كۆردۇق ۋە بۇ بىزنى ھەقىقەتەن ھەيران قالدۇردى. ھەم ئۇيغۇرغا ئىگە چىققان، ئۇيغۇرنىڭ يالغۇز ئەمەس ئىكەنلىكىنى، ئۇيغۇرنىڭمۇ بىر ئاۋازى بولاپ، بىزنىڭ كۆڭلىمىزگە سۇ سەپكەن بىلەن بىرگە، ئەسلىدە ئىسلامنىڭ، مۇسۇلماننىڭمۇ ئىززىتىنى، ھۆرمىتىنى قىلدى. بۇنى ئاياققا چۈشكەن، يەرگە چۈشۈپ كەتكەن بۇ ئىززەت ھۆرمەتنى كۆتۈرۈپ، ئىسلامنىڭمۇ، مۇسۇلماننىڭمۇ، دىننىڭمۇ ھۆرمىتىنى يۇغان بولدى. ئەمدى ئارقىسىدىن مالايزىيادا نامايىشلار، ئەمدى بەڭگلادېشتا نامايىشلار يۈز بەردى. بىز ئىندونېزىيە خەلقىگە ئۇيغۇر خەلقىنىڭكى بىر تەشەككۈرىنى، مىننەتدارلىقىنى بىلدۈرۈش ئۈچۈن بىر سەپەرگە تەييارلىق قىلدۇق. شۇ جەرياندىمۇ، بۇ بىر يىل ئەۋۋەل، 12-ئاينىڭ نەچچىنچى كۈنلىرى، بۇ بانتېن دېگەن، بانتېن ۋە بىر نەچچە رايوندا يەر تەۋرەش ۋەقەسى ۋە ئارقىسىدىن تسۇنامى پاجىئەسى يۈز بەردى. بۇنىڭدا 500دىن ئارتۇق ئىندونېزىيەلىك مۇسۇلمان ئۆلۈپ كەتتى ۋە مىڭلارچە ئىندونېزىيەلىك يارىلاندى ۋە يەنە يۈزلەرچە، مىڭلارچە ئىندونېزىيەلىك ئۆيلىرى يىقىلىپ، ئۆيسىز قاپ قالدى. نۇرغۇن بىر زىيان زەخمەتكە دۇچ كەلدى. شۇنىڭ بىلەن مەن بۇ سەپەرگە تەييارلىق قىلىش جەريانىدا شەرقىي تۈركىستانلىق بىر خەير ساخاۋەت ئىگىسى قېرىندىشىم، مەنمۇ بىلمەيمەن كىم ئىكەنلىكىنى، ھازىرغىچىمۇ خەۋىرىم يوق كىم ئىكەنلىكىنى، ئەمما ئاللا رازى بولسۇن. ناھايىتى خۇرسەن بولدۇم. مېنى ھەقىقەتەن مۇشۇ داۋادا ھازىرغىچە بىر ئىش قىلىپ، بىرەر بىر يەردىن ما ئىشتا، ما ئىقتىسادنى ما ئىشقا ئىشلىتىڭلار دەپ بىرەر بىر ئۇيغۇرنىڭ بىر ئىش قىلىپ باققىنى يوق. لېكىن ما قېرىندىشىمىز ئىندونېزىيەگە بارىدىغانلىقىمىزنى ئاڭلاپ، 50 مىڭ دوللار پۇلنى مۇشۇ سېيىت ئەپەندىم ئىندونېزىيەدىكى يەر تەۋرەش ۋەقەسىدىن، تسۇنامىدىن زىيان كۆرگەنلەرگە ياردەم قىلىپ، 35 مىليون شەرقىي تۈركىستان مۇسۇلمانىنىڭ ھەدىيەسى دەپ ئاپارسۇن دەپ بېرىپكەن. ھەقىقەتەن بەك مەن تەسىرلەندىم. بەك ئۆزەمگە بولغان ئىشەنچىممۇ ئاشتى، مىللىتىمگە بولغان ئىشەنچىممۇ ئاشتى. ئاللاغا چەكسىز ھەمدۇ سانا ئېيتتۇق ۋە بۇ سەپەرگە شۇ 50 مىڭ دوللار پۇلنى ئېلىپ باردۇق. بۇ يەردە بىز ئاشۇ ئىندونېزىيەدىكى ئەڭ چوڭ جامائەتلەر بىلەن، مۇھەممەدىيە بولسۇن، مەيلى باشقا ئىسلامىي جامائەتلەر بولسۇن، شۇ ئىندونېزىيەدە نەچچە يۈز مىڭ مۇسۇلماننى قوزغاپ چىققان جامائەتنىڭ پۈتۈن رەھبەرلىرى بىلەن ئايرىم-ئايرىم كۆرۈشتۈم. مەيلى بەختىيار ناسىر ئۇستاد، مەيلى زەيدۇن رەسمى، مەيلى مۇھەممەدىيە جامائىتىنىڭ رەئىسلىرى، مەيلى ئىندونېزىيە مەجلىسى ئۆلەمانىڭ رەئىسلىرى، ئەزالىرى ۋە پارلامېنت ئەزالىرى ھەممىسى بىلەن ئايرىم-ئايرىم كۆرۈشۈپ، ئۇلارغا تەشەككۈر ئېيتقاندىن كېيىن، چوڭ بىر مەتبۇئات يىغىنىدا، بۇ 50دىن ئارتۇق مەتبۇئاتچى قاتناشتى. بۇنىڭ 20 نەچچىسى خەلقئارا مەتبۇئاتنىڭكى مۇخبىرلىرى ئىدى. گۈلباھار جېلىل قېرىندىشىمىزنىمۇ شۇ يەردە جانلىق گۇۋاھلىققا دەۋەت قىلدۇق. ئۇ يەردە نەق مەيداندا پۈتۈن شەرقىي تۈركىستاندىكى ئەھۋالنى، خىتاينىڭ يوق دېگەن لاگېرلىرىنى، جىنايەتلىرىنى، قەتلىئاملىرىنى پۈتۈن ئىندونېزىيەگە ۋە دۇنياغا پاش قىلغان بولدۇق. ۋە بىز بۇ زىيارەتلىرىمىزدە پارلامېنتتا، پارلامېنتنىڭ مۇئاۋىن رەئىسى يەنە فاخرى ھامزا بىلەن، ئىندونېزىيە پارلامېنتىنىڭ مۇئاۋىن رەئىسى فاخرى ھامزا بىلەن، نۇرغۇن پارلامېنت ئەزالىرى بىلەن، سىياسەتچىلەر بىلەن، مەتبۇئاتچىلار بىلەن، ئاممىۋى تەشكىلاتلار بىلەن، دىنىي ئەربابلار بىلەن كەڭ كۆلەملىك بىر زىيارەت ئېلىپ بېرىپ، بۇ يەر تەۋرەش ۋەقەسىگە باردۇق. ئۇ يەرنى كۆردۇق. ئۇ يەردىكى ھەقىقىي پاجىئەنى، ئۇ يەردىكى ئۆلگەن، يارىلانغان، يىقىلغان ئۆيلەرنى كۆرۈپ، بۇ پۇلنى تەقسىم قىلىپ بەرگەن. بۇ نۆۋەت ئىندونېزىيەدىكى مۇشۇ مەتبۇئاتتا ئۇيغۇر خەلقى ئۆزى بىچارە بولسىمۇ، ئۆزى چارىسىز بولسىمۇ، ئۆزى زۇلۇم ئاستىدا بولسىمۇ، خىتاينىڭ يوق قىلىش سىياسىتىدە شۇنچىلىك قىينىلىۋاتقان بىر مىللەت ئىندونېزىيەدىكى مۇسۇلمانلارغا يەر تەۋرەش ۋەقەسىگە 50 مىڭ دوللار پۇلنى كۆتۈرۈپ ئەكەپتۇ. بۇلار مۇشۇنداق ئېسىل، پەزىلەتلىك، ئەخلاقلىق ۋە ئادەمگەرچىلىكى يۇقىرى بىر مىللەتكەن دەپ مەتبۇئاتتا كەڭ كۆلەملىك ئۇيغۇرنىڭ تەشۋىقاتى بولدى. گاھى ئىنسانلار سېيىت تۈمتۈرك 50 مىڭ دوللارنى ئۇ يەرگە ئاپىرىپ، بۇ يەردە ئۇيغۇرلار ئاچ تۇرسا، تۈركىيەدە نۇرغۇن ئېھتىياج ئىگىلىرى تۇرسا، بۇلارغا بەرمەي ئاشۇ يەرگە ئاپىرىپتۇ دەپ، بىزنىڭ ئۈستىمىزدە گاھى ئېگىز-پەس گەپلەر بولدى. لېكىن بۇنى دېگەن قېرىنداشلىرىمىزنىڭ يا ھەقىقەتەن بەك ئېھتىياجى بارتى ئىقتىسادقا، بىلمىدىم، ياكى سىياسەتتىن خەۋەرسىز، ياكى خەلقئارا مۇناسىۋەتتىن، ياكى ئۇيغۇر داۋاسىنىڭ قانداق خەلقئارالىشىدىغانلىقىنى، شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ ئىسلام دۇنياسىدا قانداق كەڭ قانات يايىدىغانلىقىنى، بىزنىڭ ئىسلام دۇنياسىدا قانداق دوست ئۇتۇپ چىقىدىغانلىقىمىزنى بۇنىڭدىن بىخەۋەر بولۇشى مۇمكىن. لېكىن بۇ 50 مىڭ دوللار بىز ئۇ يەرگە ئاپىرىپ زىيارەت قىلغاندىن كېيىن، مەن ئوچۇق دەيمەن، 100 مىڭ دوللاردىن جىق بىز ياردەم قىلغان تەشكىلاتلار تۈركىيەدىكى ئۇيغۇرلارغا ھازىرغىچە ياردەم قىلىپ بولدى. مەيلى بۇلار تۇل ئاياللار، مەيلى يېتىم بالىلار، مەيلى ئوقۇغۇچى قېرىنداشلىرىمىز، مەيلى ئوقۇتقۇچى ئوقۇغۇچىلىرىمىزگە ئىستانبۇلدىكى، قەيسەرىدىكى ئۇيغۇرلارغا 100 مىڭ دوللاردىن ئارتۇق ياردەمنى AÇT بولسۇن، باشقا ئىندونېزىيەدىكى ياردەم تەشكىلاتلىرى بولسۇن، ئاممىۋى تەشكىلاتلار بولسۇن، نەچچە قېتىم زىيارەت قىلىپ، بىز ئاپارغاندىن نەچچە ھەسسىلىك پۇلنى قايتۇرۇپ ئەكەپ بولدى. بۇ يەردە بىر نەرسىنى دەيمەن، بىز بۇ نۆۋەت بارغان ۋاقتىمىزدا مۇشۇ قېرىنداشلىرىمىزغا قىلغان ياردەمنىڭكى نەتىجىسىدە سېلىنغان ئۆيلەر، رېمونت قىلىنغان ئۆيلەر ۋە سېلىنغان مەسچىتنىڭ ئېچىلىش مۇراسىمىگە باردۇق. بۇ 11-ئاينىڭكى ئاخىر كۈنى 23-دىن 12-ئاينىڭ 2-كۈنىگىچە تەقرىبەن 9-10 كۈنلۈك بىر زىيارەت بولدى. بۇ زىيارىتىمىزدىمۇ يەنە بۇرۇنقىدەك پۈتۈن بىزنى قارشى ئالغان، بىزگە ھەمكارلاشقان پارلامېنتتىكى سىياسىي رەھبەرلەر، يەنى مىللەت ۋەكىللىرى بىلەن، پارلامېنت ئەزالىرى بىلەن كۆرۈشتۇق. پارلامېنتنىڭ ئىچىدە شۇلارنىڭكى رەسمىي ئىش زالىدا كۆرۈشتۇق. يەنە بۇ قېتىم ئىقتىساد ئاپالىمۇ ياقمۇ؟ ياق، بۇ دورەم ئىقتىساد ئاپارمىدۇق. لېكىن بۇ دورەمكى زىيارىتىمىزدە بىز بۇرۇن 1-ئايدا ئاپارغان ئىقتىسادنىڭكى نەتىجىسىنى، خۇلاسەسىنى چىقىرىپ، ئېچىلىش مۇراسىمىغا ئۇلارنى تاپشۇرۇش ۋە تەقدىم قىلىش مۇراسىمىغا باردۇق. بۇ نۆۋەتتىكى زىيارىتىمىزدە يەنە بىز 18 ئۆي سېلىنىپ، رېمونت قىلىنىپكەن، ئۇلارنى ئۆينىڭ ئىگىسىگە تەسلىم قىلدۇق. بۇنىڭ رەسىملىرىنى سىز كۆرىسىز، كۆرسىتىسىز كۆرۈرمەنلەرگە. يەنە بىزنىڭ شۇ ساخاۋەت ئىگىسى قېرىندىشىمىزنىڭ پۇلىسى بىلەن سېلىنغان شەرقىي تۈركىستان، ئىندونېزىيە، مۇھەممەد سالىھ، شېھىت مۇھەممەد سالىھ دوستلۇق مەسچىتى نامى بىلەن سېلىنغان مەسچىتنىڭكى ئېچىلىش مۇراسىمىنى ئۆتكەزدۇق. ناھايىتى تەنتەنىلىك، ناھايىتى غەلىبىلىك بىر ئېچىلىش مۇراسىمى بولدى. بۇ يەردە ئىندونېزىيەدىكى مەتبۇئاتلار، تېلېۋىزىيون، گېزىت، ژۇرنالىستلار قاتارلىقلار ئىشتىراك قىلغاننىڭ سىرتىدا، شۇ رايوننىڭكى شەھەر باشلىقى، ۋالىيسى، ئەمنىيەت مۇدىرى، يەنى ساقچى باشلىقى، ژاندارما قومۇتانى، ئاممىۋى تەشكىلاتلار، ئاچ-تنىڭكى مەسئۇللىرى، يەنە ئۇ يەردىكى نۇرغۇن ئاقساقاللار، چوڭلار ۋە ئۇ يەردە نەچچە يۈزلىگەن شۇ مەھەللىدە، شۇ رايوندا ئولتۇرغان جامائەتنىڭكى، مەسچىتنىڭ جامائىتى، ئەر-ئايال ئىشتىراك قىلغان بولدى ۋە ئۇ يەردە بۇ مەسچىتنىڭكى تېمىغا خىتايلار تەرىپىدىن قەتل قىلىنغان ئۇستاد شېھىت مۇھەممەد سالىھ شەرقىي تۈركىستان ئىندونېزىيە دوستلۇق مەسچىتى دەپ يېزىلىپ، ئۇنىڭغا بىزمۇ قول قويغان بولدۇق، گۇۋاھچى بولدۇق. بۇ مەسچىت شۇ يەردە سېلىندىكى، بۇ مەسچىت ئىنشائاللا 280 مىليونلۇق ئىندونېزىيەدىكى مۇسۇلمانلار بىلەن 35 مىليونلۇق شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرى ئارىسىدا بىر دوستلۇق كۆۋرۈكى، بىر ئۇل. بۇ ئىنشائاللا دەۋرى قىيامەتكىچە. يەنى مەسچىتنىڭ ئىسمى شەرقىي تۈركىستان دېگەن ئىسىملاندۇرۇلدىمۇ مەسچىتنىڭ ئىسمى شەرق؟ ئەۋەت. شۇ، بۇ مەسچىتنىڭ ئىسمى شەرقىي تۈركىستان ئىندونېزىيە شېھىت مۇھەممەد سالىھ دوستلۇق مەسچىتى دەپ شۇ شەكىل ئېلىندى. شۇ شەكىل رەسمىي يېزىلغان بولدى. بۇ يەردە ھەم شەرقىي تۈركىستان ئىسمى يېزىلدى، ھەم بىزنىڭ كۆك بايرىقىمىز مۇشۇ مەسچىتنىڭكى خىتابنامىسىگە رەسىمى كىرگۈزۈلۈپ، كۆك بايرىقىمىز بىلەن شەرقىي تۈركىستان ئىسمى بۇ يەردە قالدۇرۇلدى. دېمەككى، شەرقىي تۈركىستانلىقلارنىڭكى مۇقىم قالغۇسى بىر ئەسىرى، بىر ئىزى بۇ يەرگە ئورنىتىلغان بولدى. بۇ بىزگە خەير قىلغان قېرىندىشىمىز بىزگە مەسچىت سېلىڭلار ياكى بىزگە ئۇ يەردىكى ئۆي يىقىلغانلارغا ئۆي سېلىپ بېرىڭلار دېمىگەن، ياردەمنى شۇ يەرگە ئاپىرىپ يەتكۈزۈڭلار دېگەن قېرىندىشىمىزنىڭكى نىيىتى ئاللاغا ياراپتۇكى، مەسچىت سېلىڭلار دەپ بىزگە بىر تەۋسىيەدە بولمىغان. بىزنىڭمۇ مەسچىت سالىدىغان بىر نىيىتىمىز يوقتى، بىر ياردەم ئاپارغان. ئەمما نىيەت ئەگەر خالىس بولسا، نىيەت خەير بولسا، ئاقىۋەت خەير دەيدىغان بىر سۆز بار. بۇ قېرىندىشىمىزنىڭ نىيىتىگە يارىشا ئۇ يەردە بىر مەسچىت، 18 ئۆي، ئىمارەت سېلىنغان بولدى. بۇ يەر ئەزەنچىلىك بولغاچقا، ئۇ يەردە بۇ ئىشلار قولاي ھەل بولىدىكەن. ئاللا تائالا رازى بولسۇن. ئەمدى بۇ زىيارىتىمىزنىڭ يەنە مۇھىم بىر يېرى، بىز ئىندونېزىيەگە بارغان ۋاقتىمىزدا ئىندونېزىيە مەجلىسى ئۆلەمانىڭكى رەھبەرلىرى بىلەن كۆرۈشتۇق. ئۇ يەردە مۇھىم بىر مەسىلىنى ئىلگىرىلىدۇق. مەجلىسى ئۆلەمادىن بىر ھەيئەت بۇنىڭدىن بىر نەچچە ئاي ئەۋۋەل خىتاينىڭ دەۋىتى بىلەن ئىندونېزىيەدىن بىر ئۆمەك شەرقىي تۈركىستاندىكى لاگېرلارنى زىيارەت قىلىش ئۈچۈن دەۋەت قىلىنىپكەن. بۇ دەۋەتكە ئىجابەت قىلىپ، بۇ ئۆمەكنى زىيارەتكە بارغان گۇرۇپنىڭ ئىچىدىكى بىر ئىككى قېرىندىشىمىز بىلەن، ئاشۇ يەردىكى رەھبەرلەر بىلەن ئۇچراشتۇق. ئۇلارنىڭ بىزگە بەرگەن جاۋابى شۇ بولدى: خىتاي بىر تىياتىرونى ياساپ، بىر سېنارىيو بىلەن بىزنى ياسىما سۈنئىي لاگېرلارنى زىيارەت قىلىشقا رۇخسەت قىلدى. بىز ئۇ يەردە كۆردۇق. ئۇ يەردىكى قېرىنداشلىرىمىز بىلەن سۆھبەتلەشكەن ۋاقتىمىزدا ئۇلارنىڭ قانچىلىك تەھدىت ۋە بېسىم ئاستىدا بىزگە جاۋاب بەرگەنلىكىنى كۆردۇق. بۇ يەردە ئۈچ مەسىلىنى ئېنىقلىدىم. بىرسى، بىر ئايال بالىسىنى خىتاي بىلەن ئوينىما دېگەچكە لاگېرغا سېلىنىپتۇ. يەنە بىرسى، بىر ئايال قېرىندىشىمىز يەنە توڭگۇز گۆشى يېمەڭلار دېگەنلىكى ئۈچۈن لاگېرغا سېلىنىپتۇ. بىرسى بالىلىرىغا دىنىي تەلىم-تەربىيە بەرگەنلىكى ئۈچۈن لاگېرغا سېلىنىپتۇ. بۇ يەردە تۆت خىل لاگېر بار ئىكەن. بىزنى ئەڭ يېنىك لاگېرغا ئاپىرىپتۇ. بۇ لاگېردىكى قېرىنداشلىرىمىزنىڭ ئەھۋالى بىزنى ھەقىقەتەن بەك بىئارام قىلدى، يۈرىكىمىز ئېچىشتى. دېمەك، ئەڭ يېنىك لاگېردىكى قېرىنداشلىرىمىزنىڭكى جازاسى مۇشۇ تۇرسا، بۇ قېرىنداشلىرىمىزنىڭكى قىلغان جىنايىتىنىڭ ھېچقانداق بىر جىنايەت بولمىغانلىقىنى، خەلقئاراغا ئۇيغۇن بىر جىنايەت بولمىغانلىقىنى، بولۇپمۇ تېررورىست بولمىغانلىقىنى كۆرۈپ تۇرساق، خىتاي بۇلار تېررورىست دەپ بىزگە تونۇشتۇرۇپ، بۇلارنى لاگېرغا سالغانلىقىنى سۆزلىدى. ئەڭ يېنىك تۆتىنچى دەرىجىلىك لاگېردىكىلەرنىڭ ئەھۋالى بۇ تۇرسا، ئۈچىنچى، ئىككىنچى، بىرىنچى دەرىجىلىك ئېغىر لاگېردىكى قېرىنداشلىرىمىز قايسى زۇلۇمنى كۆرۈۋاتىدىغاندۇ؟ بىز بۇنىڭغا بەك ئېچىندۇق ۋە خىتايغا شۇنى دېدۇق، سىز مۇسۇلمانلارنىڭ ئەھۋالىنى بىلمەيسىز، بىز مۇسۇلمان، بىز بىر ئىسلامىي جەمئىيەتنىڭكى مەسئۇللىرى، ئىندونېزىيە مەجلىسى ئۇلامانىڭكى مەسئۇللىرى. بۇلارغا قارىتا سىز تېررورغا قارشى مۇجادىلە قىلىمەن، تېررورىستنى ئىسلاھ قىلىمەن، تېررورىستنى جازالايمەن دېسىڭىز توغرا بولمايدۇ. بىز بىلەن ھەمكارلىشىڭ، بىز كىمنىڭ تېررورىست، كىمنىڭ ئەمەسلىكىنى سىزگە ئىسلامىي قائىدە بىلەن يېشىپ بېرەلەيمىز، سىزگە ياردەم قىلالايمىز دېدۇق. بۇ تەكلىپلىرىمىزنى ئۇلارغا تەقدىم قىلغاننىڭ سىرتىدا ئىندونېزىيەگە قايتقاندىن كېيىن، ئىندونېزىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكىگە بىر دوكلات، يازما رەۋىشتە بىر دوكلاتنى تەقدىم قىلىپ، شەرقىي تۈركىستاندىكى فاجىئەنىڭ، زۇلۇم ۋە قىرغىنچىلىقنىڭ بىز تەسەۋۋۇر قىلغاندىن بەك ئېغىر بولغانلىقىنى دوكلات قىلىپ، تاشقى ئىشلار مىنىستىرلىكىگە تاپشۇردۇق. بۇنىڭ ئاقىۋىتىنى سۈرۈشتە قىلىمىز دەپ بىزگە شۇ جاۋابنى بەردى. دېمەككى، بۇ يەردە دەۋاگەر سۇس بولسا، قازى مۇتتەھەم دەيدىغان بىر گەپ بار. بىز بىرىنچى قېتىم بارغان ۋاقتىمىزدا مۇشۇ مەجلىسى ئۇلامانىڭ رەھبەرلىرىگە شەرقىي تۈركىستاندىكى پۈتۈن ئەھۋالنى ھەم سۆزلۈك، سۆز بىلەن ھەمدە يازما رەۋىشتە راپورت قىلىپ، ئۇلارغا دوكلات قىلغان. ئاللا رازى بولسۇن. بىز بۇ دورەمكى زىيارىتىمىزدە بۇلار زىيارەتنىڭ نەتىجىسىنى كۆرگەن خاتالىقلىرى ۋە ئۆزىنىڭ تەكلىپ مەسلىھەتلىرىنى بىزگە بەرگەن بولدى. ئاللا رازى بولسۇن. يەنى كېچىكتۇقمۇ، يەنى ئىندونېزىيە، مالايسىيادا داۋا قىلىشتىن، يەنى شەرقىي تۈركىستان مەسىلىسىنى ئاڭلىتىشتا كېچىكتۇقمۇ ۋە بىر زەئىپلىك بارمۇ؟ بۇنىڭغا قانداق قارايدۇ؟ چۈنكى بۇنىڭدىن كېيىنكى خىزمەتلەر ئىسلام دۇنياسىغا ناھايىتى مۇھىم بىر نۇقتىغا توختالدىڭىز. ئەسلىدە بىز نۇرغۇن ئىمكانلىرىمىز بار. ئەرەبچە بىلىدىغان نۇرغۇن دىنىي ئالىملىرىمىز بار. ئىسلام دۇنياسىغا داۋانى كەڭ قانات يايالايدىغان، شۇ قابىلىيەتتە تەشۋىق قىلالايدىغان ئەرەبچىگە كامىل ئالىملىرىمىز، دىنىي ئالىملىرىمىز بار. مەيلى غەربتىكى قېرىنداشلىرىمىز غەربتە سىياسەت ئېلىپ بارسا، دىنىي ئالىملىرىمىز ئىسلام دۇنياسىغا داۋامىزنى ۋە يېپىق ھالەتتە يوق قىلىنىۋاتقان شەرقىي تۈركىستاننى تونۇشتۇرۇش مەجبۇرىيىتىمىز بار ئىدى. بىز ھەقىقەتەن ئوتتۇرا شەرقتە بولسۇن، شەرقىي جەنۇبىي ئاسىيادا بولسۇن، ئوتتۇرا ئاسىيادا بولسۇن، ئىسلام دۇنياسىدا ئومۇمەتەن ھەقىقەتەن بەك كېچىككەنلىكىمىزنى ھېس قىلىۋاتىمىز. بۇ يەردە خىتاينىڭ تەتۈر تەشۋىقاتلىرىنىڭكى، خىتاينىڭ يالغان تەشۋىقاتلىرىنىڭ قانچىلىك كۈچلۈك بولغانلىقىنى ھېس قىلىۋاتىمىز. چۈنكى خىتاي بىر دۆلەت، ئىقتىسادىي، سىياسىي، خەلقئارالىق كۈچىنى ئۇيغۇرنى قىرىپ يوقىتىش ئالدىدا خەلقئارانىمۇ ئالداشقا ناھايىتى ماھىر، ناھايىتى ھىيلىگەرلىك بىلەن ئىشلىتىۋاتىدۇ. مىسال، بىزنىڭ مۇشۇ زىيارەتلىرىمىز ئالدىدا خىتايدىن، خىتاينىڭ باش ئەلچىخانىسىنىڭ ئىندونېزىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكىگە شىكايەت قىلىپ، بىزنى تېررورىست دەپ چاققانلىقىدىن خەۋىرىم بار. ھەم بۇرۇنقى زىيارىتىمىزدە، ھەم ھازىرقى بۇ ئۆتكەن ھەپتە بولغان زىيارىتىمىزدە مۇشۇ ئىشنى بىز كۆردۇق. بۇنىڭغا دىققەت قىلىشىمىز كېرەك. لېكىن كېچىككەن بولساقمۇ، يەنە ئىسلام دۇنياسىغا ۋە غەربكە، پۈتۈن دۇنياغا شەرقىي تۈركىستان داۋاسىنى ھەر بىر تەشكىلاتلىرىمىز قايسى دۆلەتتە، قايسى شەكىلدە، ئەگەر بىزنىڭكى ئۇتۇقلۇقلىرىمىز، تالانتىمىز، قابىلىيەتلىرىمىز بولسا، بىر-بىرسىمىز بىلەن ماسلىشىپ، مەسئۇلىيىتىمىزنى ئادا قىلساق بولىدۇ. مەسىلەن، شۇ يەردە زىيارەتتە بولۇش جەريانىدا بىر شۇ چوڭ ئۈست رەھبەرلەرگە بىر شەرتلىرى بولدىمۇ؟ يەنى شەرقىي تۈركىستان مەسىلىسىدە مەلۇم نېمىلىرى بولدىمۇ؟ ماشىنا. بىر قىسىم رەھبەرلەر بىلەن كۆرۈشتۇق. مەن ئۇنى ئېلان قىلمىدىم، چۈنكى ئۇلارمۇ ئېلان قىلىشنى خالىمىدى. چۈنكى خىتاينىڭكى نۇرغۇن مەبلەغ، نۇرغۇن تىجارىي ۋە سىياسىي مۇناسىۋەتلىرى قوياق بىر دۆلەت ئىندونېزىيە ۋە ئىندونېزىيەدىمۇ نەچچە مىليون خىتاينىڭ بارلىقىدىن خەۋەر تاپتۇق. شۇنىڭ ئۈچۈن بىر قىسىم ئۇچراشلىرىمىز مەخپىي بولدى. بىر قىسىم ئۇچراشلىرىمىزنى ئىندونېزىيەدىكى سىياسىي رەھبەرلەر ئايرىم ئۇچراش بىلەن، ھەتتا قول تېلېفونلىرىمىزنى، رەسىم ئاپپاراتلىرىمىزنىمۇ سىرتقا قويۇپ قويۇپ، شۇ شەكىلدە ئۇچراشلار ئېلىپ باردۇق. ئىنشائاللا، بىز ئىندونېزىيەدە 280 مىليون مۇسۇلماننىڭكى، ئەگەر بۇلىنىڭكى قەلبىنى ئۇتساق، سىياسەتچىلەر بۇنىڭغا سۈكۈت قىلىپ قاراپ تۇرالمايدۇ. سىياسەتچىلەرنى كونترول قىلىۋاتقان، ئاۋاز بېرىۋاتقان بىر مىللەت، بىر خەلق تەبىقىسى بار. بىز بۇلارنى يېتەكلەۋاتقان، بولۇپمۇ ئىسلامىي جامائەتلەر بەك كۈچلۈك. ئۇ يەردە 500گە يېقىن، 400 نەچچىدەك ئىسلامىي جامائەتنىڭ بارلىقىنى خەۋەر تاپتۇق. ھازىر بىز ئالاقە قىلىۋاتقانلار بۇلارنىڭ ئەڭ كۈچلۈكلىرى، ھەر بىرىنىڭ مىليونغا يېقىن، مىليوندىن ئارتۇق، نەچچە مىليون ئەگەشكۈچىسى، جامائىتى بار. ئىنشائاللا، بىز بۇ زىيارەتلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. يالغۇز ئىندونېزىيەدە قالمايمىز. مالەيزىيە، باڭلادېش ۋە يەنە ئاسىيادىكى مەسىلەن، ئىندونېزىيەنىڭ ئۆزىدە بىر چوڭ كۆلەملىك نامايىش قىلىش ئىمكانىيىتى بولامدىكەن بۇنىڭدىن كېيىن؟ بۇ توغرۇلۇق بىر تەشكىلات بىلەن كۆرۈشتۇق. مەن ئۇنىمۇ قىسقىچە دەپ بېرەي. ئىنشائاللا بۇنىڭ نەتىجىسىنى بىللە كۆرەرمىز. ئىندونېزىيەدىكى ئەڭ چوڭ ئىشچىلار ئۇيۇشمىسىنىڭكى رەئىسى بىلەن 2 سائەتلىك بىر سۆھبەت ئېلىپ باردۇق. بۇ تۈركىيەدىكى مەمۇر سەننىڭكى، 1 مىليوندىن ئارتۇق ئەزاسى بولغان تۈركىيەدىكى مەمۇر سەننىڭكى ئۇ يەردىكى قوش تەشكىلاتى ئىكەن، يەنى قېرىنداش تەشكىلاتى ئىكەن. ئۇلار بىزنى ناھايىتى قىزغىن قارشى ئېلىپ، سىز كەلسىڭىز مۇشۇ يەردە بىزمۇ ئاز دېگەندە 500-600 مىڭ، بىرەر مىليون ئەزامىزنى جاكارتادا كوچىغا سۆرەپ ئەچىقىپ، خىتايغا قارشى ئۇيغۇر خەلقىنى قوللاپ بىر نامايىش ئېلىپ بارساق دەپ بۇ تەكلىپنى قىلدى. ئىنشائاللا، بۇ پىلانلىرىمىزمۇ بولدى ئۇ يەردە. يەنى ئىندونېزىيەدە ئىنشائاللا شەرقىي تۈركىستان داۋاسىنى ئاڭلىتىشتا ئۇ يەردىن بىزگە بىر پۇرسەت بار. ئەگەر بىز ئۇخلىماي ئورنىمىزدىن تۇرۇپ، تەشكىلاتلار، رەھبەرلەر بۇنىڭغا بىر قەدەم ئاتسا، ئۇ يەردە بىر 280 مىليون ئادەمگە تەشۋىق قىلىش پۇرسىتىمىز بار دېمەكچىسىلەر. ئاللا رازى بولسۇن. خوش، تۈركىيەگە قايتىپ كېلەيلى دەيمەن، چۈنكى سىلەر تۈركىيەدىكى ئەمدى تارىخىي، يەنى ئەڭ ئۇزۇن يىل بولغان رەھبەرلەردىن بىرسى. يەنى تۈركىيەنىڭ ۋەزىيىتى شەرقىي تۈركىستان داۋاسىدا ياخشىغا كېتىۋاتامدۇ، يامانغا كېتىۋاتامدۇ؟ بۇنى سىلىنىڭ ئاغزىلىرىدىن ئاڭلاپ باقايلى. تۈركىيەنىڭ ۋەزىيىتى شەرقىي تۈركىستان داۋاسىدا مەنچە ھازىر بۇ بىز كۈتكەن يەردە ئەمەس. بىز ئۈمىد قىلغان يەردە ئەمەس. بۇنى ئوچۇق دېيىشىمىز كېرەك. بىزدە بىر تەمسىل ماقال بار. ئاغرىقنى يوشۇرساڭ، ئۆلۈم ئاشكارا دەيدىغان. بۇنى ھەممىمىز بىلىمىز، پۈتۈن خەلقىمىزمۇ بىلىدۇ. ھەقىقەتەن، شەرقىي تۈركىستان مەسىلىسىدە تۈركىيەنىڭ تېخى ئاكتىپ، تېخى كۈچلۈك، تېخى مەسئۇلىيەت بىلەن شەرقىي تۈركىستان داۋاسىغا ئىگە چىقىشى كېرەك ئىدى. ئەپسۇس، مۇشۇ 1-2 يىلدىن ياقى بۇ بولماي قالدى. ئەمدى ئۇ تۈركىيەدە سىزنىڭ سوئالىڭىزدىكى سورالغان سوئاللارغا جاۋاب بېرىدىغان بولسام، 2-3 مىڭ ئۇيغۇرغا نوپۇس چىقتى، بۇنىڭ ئارقا كۆرۈنۈشى نېمە بار دېگەن سوئاللار. بىر قىسىم قېرىنداشلىرىمىز بۇ بىزنىڭ ئاغزىمىزنى تۇۋاقلاش ئۈچۈن، يېپىش ئۈچۈن بىر ئويۇنچۇقمۇ ياكى بىر سوسكىمۇ دېگەن سوئاللار بار. گايىلا مۇشۇ ئاخىرقى تۈركىيەنىڭ مەسئۇلىيەتسىزلىكىنى، ئۇيغۇرلارنىڭكى بىر شەكىلدە نارازىلىقىنى بېسىقتۇرۇش ئۈچۈن بېرىلگەن نوپۇس دېيىلگەنلەر بار. زىننەتگۈل تۇرسۇن مەسىلىسىگە بۇنى تاقاپ چىققانلار بار. بۇنىڭ ھەقىقىتىنى ئاللا بىلىدۇ، مەن بىلمەيمەن. ئەمما مەيلى نېمە بولسۇن، تۈركىيەنىڭكى خەلقى، تۈرك مىللىتى ئىنشائاللا ھەر دائىم بىز بىلەن بىرگە. سىياسەتچىلەرنىڭكى بىر قىسىم مەنپەئەت ئۈچۈن ئۇيغۇرلارغا بولغان مەسئۇلىيەتسىزلىكى، بۇ ئۆتۈنچى بىر ئەھۋال دەپ قارايمەن. ئەمما يېقىندا ئامېرىكانىڭكى، ئامېرىكا كونگرېسسىدە ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قانۇنىنىڭكى ماقۇللىنىشى، 407گە 1 قارشى ئاۋاز بىلەن بۇ قانۇننىڭ ماقۇللىنىشى، مەنچە دۇنيادىكى سىياسىي كۆز قاراشنى، شەرقىي تۈركىستان مەسىلىسىدىكى كۆز قاراشنى ئۆزگەرتىدۇ. مۇشۇ كىشىلىك ھوقۇق مەسىلىسىدە، مەسىلەن، ئامېرىكىدا بۇ ماقۇللاندى. بۇ ئەمدى بىزگە مورال، يەنە بىر ئۈمىد بەردى. ئۇيغۇرلار خوش بولدى، مۇھاجىرەتتىكىلەر. تۈركىيەدىكى تەسىرىنى سورىماقچىدىم. بۇنىڭ تەسىرى شۇ، ئەمدى تۈركىيەدە ھېچقانداق بىر ئىنسان، ھېچقانداق بىر تەشكىلات ئامېرىكا توغرۇلۇق بىر ئېغىز گەپ قىلىشقا جۈرئەت قىلالمايدۇ. ئوچۇق دەيمەن سىزگە. ئۇ ئامېرىكادا قانۇن ماقۇللاندى. ئامېرىكا كونگرېسسى خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى زوراۋانلىق، دىكتاتورلۇق، فاشىست رېژىمىگە قارىتا، ئۇيغۇرلارنىڭ لاگېرلار مەسىلىسىدىكى بۇ جىنايەتتە قۇربان بولاۋاتقانلىقىنى، خىتاينىڭ لاگېرىنى تاقاپ ئۇيغۇرنى قويۇپ بېرىشى كېرەك ئىكەنلىكى توغرۇلۇق بىر ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قانۇنى ماقۇللىدى، كونگرېستىن ئۆتتى بۇ. ئەمدى سېناتودا بۇ تەستىقتىن ئۆتكەندىن كېيىن رەئىس ترامپنىڭ ئالدىغا كېلىدۇ. رەئىس ترامپ بۇنى ئىمزالىسا، ئۇيغۇر مەسىلىسى خەلقئارادا ئەڭ يۇقىرى پەللىگە، سىياسىي ئاۋازغا ئېرىشىدۇ. لېكىن بۇنى تۈركىيەدىكى تەشكىلاتلارنىڭ ھېچقانداق بىرىنىڭ دېيىشى مۇمكىن ئەمەس، ئوچۇق دەيمەن. ئۇنى دېسە، ئامېرىكاچى دېگەن قالپاقنى كىيىپ قالىمىز. بىز تۈركىيەدىكى سىياسەتچىلەرنىڭكى ياكى تۈرك خەلقىنىڭ نەپرىتىگە ئۇچرايمىز، چۈنكى تۈركىيەدە ئامېرىكا قارشىتلىقى، ئامېرىكا ئەلەھدارلىقى، ئامېرىكاغا ئۆچمەنلىك ئەڭ يۇقىرى دەرىجىدە بولغان بىر دەۋردە بىز ئامېرىكا بىزنى قوللاۋاتىدۇ دەپ قالساق، بىزنىڭ بۇ يەردە تۇرۇش شارائىتىمىز قالمايدۇ، سىياسىتىمىز تۈگەيدۇ، داۋا قىلالمايمىز دەيدىغان بىر ئەنسىرەش بار. ئەمما لېكىن مەن ئەنسىرىمەيمەن. مەن ھەق بىلگىنىمنى، ھەقنى ھەق دەۋېرىمەن. ئامېرىكانىڭ بۇ ئالغان قارارىنى توغرا تاپىمەن. ھەم ئامېرىكاغا تەشەككۈر ئېيتىمەن. ھازىرقى دەۋردە ئەگەر تۈركىيە قوللىغان بولسىدى، ئىسلام دۇنياسى قوللىغان بولسىدى، ئەگەر ھازىرغىچە تۈركىيە قانۇن ماقۇللىغان بولسىدى، ئىسلام دۇنياسى، تۈرك دۇنياسى قانۇن ماقۇللاپ، خىتاينىڭ لاگېرىدا تاقا، ئۇيغۇرنى قويۇپ بەر دېگەن قانۇنغا ئەگەر قول قويغان بولسا، بىز ئۇ ۋاقتىدا ئامېرىكاغا سەن ئىشىڭنى قىل، سەن ئارىلاشما، بىزنىڭ ھامىيىمىز، ئىگە-چاقىمىز بار دېگەن بولساق، ماۋۇ بىراز ئەقىلگە مۇۋاپىق كېلەتتى بەلكىم. لېكىن ھازىر كۆرۈۋاتىمىز، تېخى تۈنۈگۈن بىر كۈن ئەۋۋەل سۆزلىگەن بىر قىسىم سىياسىي دېگەن كىشىلەر، ئۆزىنى سىياسىي دەپ ئوتتۇرىغا چىققان كىشىلەر ئامېرىكانىڭ ماقۇللىغان قانۇنىنى ئەيىبلەپ، سەن ئارىلاشما، سەن ياخشى نىيەتلىك ئەمەس ياكى سەندىن بىزگە خەير كەلمەيدۇ دېگەن بۇ سۆزلىرىنى قىلىشى، بۇ ئۇيغۇرنىڭ ئامانىتىگە خىيانەتتىن ئىبارەت دەپ قارايمەن. چۈنكى بۇ تۈرك تەشكىلاتلىرىمۇ يا ئۇيغۇر تەشكىلاتلىرى تەرىپى؟ ئۇنى كۆرسەڭلار، ھەممە يەردە كۆرىسىلەر ئۇنى. ئۇيغۇرلارنىڭ ئىچىدە مۇشۇنداق ئاۋازلار چىقىۋاتىدۇ. بۇنىڭغا دىققەت قىلىش كېرەك. بۇ ئەخمىقانىلىق، بۇ سىياسىي سەۋىيەسىزلىكتىن باشقا نەرسە ئەمەس. ئەلۋەتتە، بىز ئەگەر شەرقىي تۈركىستاننى مۇستەقىل قىلىدىغان، ھازىرقى ئۇ بەك يىراق بىر مەسىلە، شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرنىڭ لاگېردا يوقۇپ ئۆلۈپ كېتىشىگە قارشى بىر قانۇننى كىم ماقۇللىسا ماقۇللىسۇن، ئەلۋەتتە، بۇنىڭغا چاۋاك چېلىش، بۇنىڭغا تەشەككۈر ئېيتىش، رەھمەت ئېيتىش، بۇنىڭغا مىننەتدارلىق بىلدۈرۈش بىر ئىنساننىڭكى، بىر مۇسۇلماننىڭ، بىر ئۇيغۇرنىڭكى ۋىجدانىي، ئەخلاقىي مەسئۇلىيىتى دەپ قارايمەن. ھە، ئۇنى ماقۇللىغان كىشى قايسى نىيەت بىلەن ماقۇللىسا ماقۇللىسۇن، ئۇ ئۆزىنىڭ ئىشى. بىز نىيەت ئوقۇغۇچى ئەمەس، بىز رامبال ئەمەس. لېكىن بىز كۆرۈنۈشكە قارايمىز، بىز ئەمەلىيەتكە، رېئاللىققا ئېتىبار قىلىمىز. ئامېرىكا ھېچبىر ئىسلام دۇنياسىنىڭ، ھېچبىر تۈرك دۇنياسىنىڭ جۈرئەت قىلالمىغان بىر قانۇننى كونگرېستا ماقۇللاپ، ئۇيغۇرنىڭكى ئاۋازى يوق، ئۇيغۇرنىڭ ئاۋازى بولاۋاتىدۇ. بۇنىڭدىن تۈركىيە ھۆكۈمىتى ئىلھام ئېلىشى كېرەكمۇ؟ يەنى تۈركىيە بۈيۈك مىللەت مەجلىسىدىمۇ؟ مەن ناھايىتى، بۇ مەسىلە ناھايىتى مۇھىم بىر مەسىلىگە ئايلىنىدۇ. چۈنكى ئۆتكەن ئاي، بۇنىڭدىن بىر ئىككى ئاي ئەۋۋەل، ھۆرمەتلىك رەئىس جۇمھۇر رەجەپ تايىپ ئەردوغان ئامېرىكاغا زىيارەتتە بولغان. شۇ يەردە بىزنىڭ ئۇيغۇر قېرىندىشىمىز ئوغۇزخان دېگەن قېرىندىشىمىز بىر سوئال سورىدى. دېدىكى، ھۆرمەتلىك رەئىس جۇمھۇر، ئۇيغۇرلار ئۈچۈن، تۈركىستان ئۈچۈن نېمە ئىش قىلىپ بەردىڭىز، نېمە ئىش قىلىسىز دەپ بىر سوئال سورىغاندا، ھۆرمەتلىك ئەردوغانمۇ، بىز ما ئىشنى قىلدۇق، تايلاند، مالايزىيادىن نۇرغۇن ئۇيغۇرلارنى ئەكەلدۇق، ئۇلارغا مۇھاجىرگە ئەنسەرلىك قىلدۇق، سىزنىڭ خەۋىرىڭىز يوق دېدى. راست. ھۆرمەتلىك رەئىس جۇمھۇر ئەردوغان بىزنىڭ ئىلتىماس قىلىشىمىز بىلەن بىرگە، بىزگە بەرگەن ۋەدىسى بىلەن بىرگە، 2014-يىلى 10 مىڭدىن ئارتۇق ئۇيغۇرنىڭكى تۈركىيەگە كېلىشىگە ۋەسىلە بولدى. بۇنىڭغا سەۋەب بولدى. شۇ ۋاقتىدا نەجىپ ئابدۇرازاق ئىندونېزىيە، نېمە، مالايزىيانىڭكى باش مىنىستىرى ئىدى. بىزمۇ ئۇ يەردە قولىمىزدىن كەلگەننى قىلدۇق، سەۋەب قىلدۇق. ئاللا رازى بولسۇن، تۈركىيەگە كەلدى بۇلار. لېكىن ئۇ يەردە ھۆرمەتلىك ئەردوغاننىڭ بەرگەن جاۋابى بەك مەنىدار. تۈركىيەدە بىر قىسىم كىشىلەر بىزنى شەرقىي تۈركىستاندا بولاۋاتقان زۇلۇمنى سانكى خۇددى ئامېرىكا قىلىۋاتقاندەك، شەرقىي تۈركىستاندا لاگېرنى ئامېرىكا ئىجاد قىلغاندەك، شەرقىي تۈركىستاندىكى پۈتۈن قىرغىنچىلىقنى CIA بىلەن ئامېرىكا قىلىۋاتقاندەك بىر خاتا سىياسەتنى، بىر تۆھمەتنى، بىر يالغاننى بىزنىڭ ئۈستىمىزگە چاپلاڭلار. بۇنى دوغۇ پېرىنچەك بولسۇن، تۈركىيەدىكى بىر قىسىم كوممۇنىست، ئاتېئىست، سولچى، خىتايپەرەس نومۇسسىزلار بۇنى قىلىۋاتىدۇ. يەنە ئىقتىداردىكى ھۆكۈمەتنى سىياسىي باشقۇرۇۋاتقان رەھبەرلەردىن بىر قىسمى يەنە مۇشۇ دوغۇ پېرىنچەكنىڭكى سەپسەتىلىرىگە ئەگىشىپ، ئۆزىنىڭ مەسئۇلىيىتىنى، شەرقىي تۈركىستانغا بولغان مەسئۇلىيىتىنى ئادا قىلالمىغان سىياسىي رەھبەرلەرمۇ دوغۇ پېرىنچەك بىلەن بىرگە بىزنى ئەيىبلەپ، ئۇيغۇرلار ئامېرىكانىڭ قوچىقى، شەرقىي تۈركىستاندا بولاۋاتقان ئىشلار ئامېرىكانىڭ سىياسىي، CIAنىڭكى ئويۇنى دېگەن مۇشۇ تۆھمەتنى توقۇۋاتىدۇ. بۇ مەسئۇلىيىتىنى ئادا قىلالمىغانلارنىڭكى مەسئۇلىيەتتىن قېچىش ئۈچۈن ئامېرىكا باھانىسىنى ئوتتۇرىغا ئويدۇرغانلىقى بىر ھەقىقەت. شۇنىڭ ئۈچۈن ئەردوغان ئەپەندى شۇ سوئالدا ئامېرىكادىكى مەتبۇئات يىغىنىدا بۇ ئۇيغۇر قېرىندىشىمىزنىڭ ئوغۇزخاننىڭ سوئالىغا ما جاۋابنى بەردى. سىز نېمە ئىش قىلىسىز دېگەندە، مەن قولۇمدىن كەلگەننى قىلدىم، مېنىڭ كۈچۈم بىر يەرگىچە. ئامېرىكا بىرلەشمىش مىللەتلەردە بولسۇن، خەلقئارادا كۈچلۈك بىر دۆلەت. شەرقىي تۈركىستان مەسىلىسىدە ئامېرىكا باش تارتسا، ئامېرىكا يول باشلىسا، بىزمۇ ئەگىشتۇق دەپ يۈرىكىدىكىنى سەمىمىيەت بىلەن دېدى. دېمەك، ئەردوغان ھەجەپ ئامېرىكاچى ياكى CIAنىڭ ئادىمى بولۇپ كەتمەيدۇ. بىز ئامېرىكا قانۇن ماقۇللىغانلىقى ئۈچۈن ئۇنىڭغا رەھمەت ئېيتساق، بىزنى ئامېرىكاچى دېسە، بۇ قايسى ۋىجدانغا، قايسى ئادالەت تۇيغۇسىغا يارىشىدۇ؟ ھەر بىر دۆلەتلەر، ھەر مۇستەقىل دۆلەتلەر ئامېرىكا بىلەن ئىتتىپاق تۈزۈپ، ئۇنىڭ بىلەن توختام تۈزسە، ئۇلار ئامېرىكاچى بولۇپ كەتمەيدۇ. بىزنىڭ ھېچقانداق بىر ئىگە-چاقىمىز يوق. ئاللاھتىن باشقا مەدەت بېرىدىغان، ياردەم بېرىدىغان بىر كۈچ بولمىغان ئۇيغۇرلار، ئامېرىكا مەيلى ئۆزىنىڭ مەنپەئەتى ئۈچۈن، مەيلى سىياسىي ئىستراتېگىيەلىك تەقدىرى ئۈچۈن، مەيلى خىتاينى پارچىلاش ئۈچۈن، مەيلى خىتاينى تىزگىنلەش ئۈچۈن، مەيلى دۈشمىنىنى بىر تەرەپ قىلىش ئۈچۈن بولسۇن، مەيلى ئۇيغۇرغا ياردەم قىلىش ئۈچۈن بولسۇن، قايسى نىيەت بىلەن قىلسا قىلسۇن، ئەگەر بىز يۈرىكىمىزدە، ۋىجدانىمىزدا ئۆزىمىزنى سېتىۋەتمەي، ئۇنىڭ بۇنىڭ ئادىمى بولماي، ئاللاھنىڭ بەندىسى، ئۇيغۇرنىڭ ئەۋلادى بىز دېگەن مۇشۇ نىيەت بىلەن مۇستەھكەم تۇرساق، كىم بىلەن ھەمكارلاشساق، بىزگە دىنىمىز يول قويىدىغۇ؟ بىزنىڭ نامۇس ئىپپەتلىرىمىز، دىنىي ئىمانىمىز خارلىنىۋاتقان، يوق بولۇش ئالدىدا بولغان بىر مىللەت، ئاللاھنىڭ ئىزنى بىلەن قۇرئان سۈننەت دائىرىسىدە كىمنىڭ بىزگە ئىتتىپاق قىلالايدىغانلىقىنى، كىم بىلەن ئىتتىپاق قىلالايدىغانلىقىمىزنى، كىم بىلەن دوست بولالايدىغانلىقىمىزنى، كىم بىلەن ۋاقىتلىق، كىم بىلەن مەڭگۈلۈك دوست بولالايدىغانلىقىمىزنى قۇرئان ۋە سۈننەت بىزگە بەلگىلەپ بەرگۈلۈك. رەسۇلۇللا مۇشرىكلىككە قارىتا ئەھلى كىتاب بىلەن قانداق ئىشبىرلىكى قىلغان بولسا، قانداق ئىتتىپاق قۇرغان بولسا، بىزمۇ شۇ ئىتتىپاقنى قىلساق بولىدۇ. مېنىڭ بۇ توغرىلىق دەيدىغان گېپىم شۇ. ئاللا رازى بولسۇن. قانۇن ماقۇللانغاندىن كېيىن، مەسىلەن، خىتاي ناھايىتى چىچاڭشىپ كەتتى. خىتاي تېلېۋىزىيەلىرى قايناپ كەتتى. ھەتتا ئۇيغۇرچە، تۈنۈگۈنكى ئۈلۈشكۈنكى چىققان خەۋەرلەردە ئۇيغۇرچە خەۋەرلەر چىققىلى باشلىدى. يەنى ئامېرىكىنى تەنقىدلەپ، ئامېرىكىنى خاتا قىلدىڭ دەپ خىتاينىڭ رەسمىي ئاچچىقى كەلدى. بۇنىڭدا ئەمدى ئاڭلىشىمدا خىتاينىڭكى باش ئەلچىسى ئەنقەرەدە ئۇلۇسال تىۋىدا بايانات بېرىپتۇ. بۇ توغرىسىدا تۈركىيەگە مۇناسىۋەتلىك تەرىپىنى سوراي. يەنى تۈركىيەگىمۇ بۇ توغرىسىدا بىر بېسىم خاراكتېرىدە مۇنداق بايانات بەردىمۇ؟ چۈنكى تۈركىيە قاناللىرىدىمۇ چىقتى. بۇ ئامېرىكىدىكى قانۇننىڭ ماقۇللانغانلىقى خېلى كۆپ قاناللاردا ئېلان قىلىندى. بۇنىڭ بىر مۇناسىۋەت بارمۇ؟ بۇ توغرىلىق دەيدىغان گېپىم شۇ. ھازىر خىتاي پۈتۈن كۈچىنى تەتۈر تەشۋىقات بىلەن، يالغان بۆھتان بىلەن ئۆزىنى ئاقلىغىلى تىرىشىۋاتىدۇ. چۈنكى مەتبۇئاتتا يېڭىلغانلىقىنى ھېس قىلىۋاتىدۇ. بولۇپمۇ سوتسىيال مېدىيادا، يەنى فېيسبۇك، تىۋىتتېر، ئىنستاگرام ياكى ۋاتساپ قاتارلىق سوتسىيال مېدىيادا بۇنى خىتاينىڭ كونترول قىلىش ئىمكانى يوق. بۇنى خەلقئارا دۆلەتلەردە ئۆزىگە ماسلىشىۋاتقان دوست دۆلەتلەرنى سېتىۋېلىش ئارقىلىق مەتبۇئاتنى كونترول قىلىش ئىمكانىيىتى يوق. چۈنكى سوتسىيال مېدىيا بۇ ئەركىن بىر ئاخبارات ئورگىنى، مىللەتنىڭ، بولۇپمۇ ئۇيغۇرنىڭكى ھازىر خەلقئارادا ئاۋازى بولۇپ چىقىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن تۈركىيەدىكى خىتاينىڭكى باش ئەلچىخانىسىنىڭ مۇستەشارى بىر بايانات ئېلان قىلىپ، دوۋۇ پېرىنچەكنىڭكى ئۇلۇسال تىۋى ناملىق تېلېۋىزىيەسىدە 2 سائەتلىك، 2 سائەت، 1 سائەتتىن ئارتۇقراق بىر پروگراممىدا بىرلەپ-بىرلەپ يالغاننى ئۇياتماي، خىجىل بولماي، ئاللاھتىن قورقماي ئۇ يەردە سۆزلىدى. يەنى ئۇيغۇرنىڭكى ھېچقانداق بىر زۇلۇمغا ئۇچرىمىغانلىقىنى سۆزلىدى. مەن بۇ توغرۇلۇق بۈگۈن، ئىنشائاللا، بىر تېلېۋىزىيوندا، نەق مەيداندا، تۈركچە، تۈرك تىلىدە پۈتۈن دەلىل-ئىسپاتلىرى بىلەن، ھازىر قولۇمغا ئالدىم بۇنى مەن، قولۇمدا تۇرۇۋاتىدۇ. پۈتۈن دەلىل-ئىسپاتلىرى بىلەن يىقىلغان مەسچىتلەر، يىقىلغان مەسچىتلەرنىڭكى، يوق دېگەن لاگېرلارنىڭكى، ماۋۇ كۆيدۈرۈلگەن قۇرئانى كەرىمنىڭكى، تۈرك مىللىتى بىلەن تۈركىيە بىلەن دوست بولىمىز دەپ، تۈرك مىللىتىگە قىلىۋاتقان دۈشمەنلىكلەرنىڭكى، تۈركنىڭ بايرىقىغا بولغان ھۆرمەتسىزلىكلەرنىڭكى، تۈرك بايرىقى تاققان ئۇيغۇرلارنى قانداق لاگېرغا سولىغانلىقىنى، قوش ئائىلە دەپ ئۇيغۇرنىڭكى ئائىلىسىگە، نامۇس-ئىپپەتلىرىگە قانداق باسقۇنچىلىق قىلىۋاتقانلىقىنى، دۇنيادا بۇنداق بىر زۇلۇمنىڭ يۈز بەرمىگەنلىكىنى، گىتلېرنىڭ يەھۇدىيلارنى قىرغانلىقىنى، لېكىن ئۇلارنىڭ نامۇس، دىنىي ئېتىقادلىرىغا قول سۇنمىغانلىقىنى، بىزنىڭ نارەسىدە بالىلىرىمىزنى قانداق خىتايدەك تەربىيەلەۋاتقانلىقىنى، بالىلىرىمىزنى، ئۇيغۇر مۇسۇلمان بالىلىرىمىزنى قانداق خىتايغا ئوخشىتىپ، ئۇلارنى ماڭقۇرتلاشتۇرۇۋاتقانلىقىنى، مانا بۇ بالىلىرىمىزنىڭكى قايسىنىڭ ئۇيغۇرچە ئۆرپ-ئادەتلىرىنى ساقلىيالىغانلىقىنى، مانا خىتاينىڭ چانچۇرا ئويناۋاتقان ئۆزىنىڭكى يېتىم ئوغلاقلىرىغا قانداق ئوخشىتىۋاتقانلىقىنى، لاگېردىكى ئاتا-ئانىسى تۈرمىدە 1 مىليوندىن ئارتۇق 5-6 ياشتىكى نارەسىدە بالىلىرىمىزنىڭكى يەنە شۇ دادىلىرىغا، ئانىلىرىغا ئوخشاش ئىسلاھ ئەۋلىرىدە، بۇلارنىڭ ئوچۇق تۈرمىگە ئوخشاش يەرلەردە قانداق ماڭقۇرتلاشتۇرۇۋاتقانلىقىنى. خىتاي ئۇيغۇرلار ئۆز ئىختىيارى بىلەن لاگېرغا كىرىۋاتىدۇ دېگەن ئۇيغۇرنىڭكى قانداق بېسىم بىلەن، قانداق ھەربىي تۈزۈم بىلەن، قانداق زوراۋانلىق، قانداق قوراللىق بۇلارنىڭكى تەن جازاسىغا ئۇچراۋاتقانلىقىنى. ئۆزىنىڭ ئىختىيارى بىلەن ئۆزى لاگېرغا كىرىۋاتىدۇ، ئۆزىنى تاپشۇرۇۋاتىدۇ، ئۆزى ئىسلاھ بولۇشقا تەييار، مېڭىسى زەھەرلەنگەن ئۇيغۇرلار دەۋاتىدۇ. مانا سۈنئىي ھەمراھدىن، ئاسماندىن تارتىلغان ئۇيغۇرلارنىڭ قوللىرى ئارقىدىن چەمبەرچاس، قانداق لاگېرغا يۆتكىلىۋاتقانلىقىنى، قانداق ئىچكىرىگە يۆتكىلىۋاتقانلىقىنى، ئۇلارنىڭكى ئورگانلىرىنىڭ، ئىچ ئەزالىرىنىڭ قانداق سېتىلىۋاتقانلىقىنى، قانداق ئىسلام دۇنياسىغا ھالال ئورگان دەپ ئۇيغۇرنىڭكى جېنى قىينىلىپ، ئۆلتۈرۈلۈپ، ئۇنىڭ ئورگانلىرىنىڭكى قانداق تىجارەتكە ماتا بولغانلىقىنى. تۇغۇش چەكلەش سەپسىتىسى بىلەن 1985تىن ھازىرغىچە 15 مىليون ئۇيغۇر مۇسۇلماننىڭكى بالىسىنىڭكى ئانىسىنىڭ قورسىقىدىن ۋەھشىيلەرچە ئېلىنىپ ئۆلتۈرۈلگەنلىكىنى. بىز خىتاينىڭكى پۈتۈن بۇ زوراۋانلىقلىرىنى دەلىل-ئىسپاتلىرى بىلەن ئىنشاللا مەن تەقرىبەن يېرىم سائەت كېيىن. يەنى ھازىر سىلى، ئاللا رازى بولسۇن، ئۇتۇق تىلەيمەن. ئىنشاللا بىزمۇ ئىزلەيمىز. بولسا نېمىنى، ئادرېسىنى ئەۋەتىپ قويسىلا، بۇنى تېخىمۇ كۆپ كىشىلەرنىڭ كۆرۈشى ئۈچۈن پايلىشىپ نېمە قىلساق بولىدۇ. يەنى ھازىر مەسىلەن مۇشۇ رەسىملەرنى كۆرۈپ مېنىڭ شەخسەن بىراز كەيپىياتىم بۇزۇلدى. يەنى تۈركىيەدىكى تەشكىلاتلار، رەھبەرلەر، مەن بۇ يەردە بىر قوشۇمچە سوئال سورايمەن. ئۇلارنىڭ ئاساسەن جاۋابلىرىنى ئالدۇق. ھازىرقى ھالەتتە مىللەتنى قۇتقۇزۇپ قېلىش، يەنى چەت ئەلدىكى ئۇيغۇرلارنى، ۋەتەندىكىنى قۇتقۇزالمىدۇق زادى. كۈلتۈر، مەدەنىيەت، تىل، دىن، سەنئەت ئارقىلىق ئىجتىمائىي تەشكىلاتلار كۈچلۈك شەكىلدە نورمال توغرا ئىش قىلىۋاتقانلىقىنى تۇتۇپ تۇرۇپ، يەنى شۇنى بانا قىلىپ تۇرۇپ، بىزنىڭ باشقا ئامالىمىز يوق دېگەن جاۋابنى جىق پۇراپ كېتىۋاتىمىز ئەمدى. يا بىز مۇشۇ بىزنىڭ يەنە نېمە ئىش قىلالايتتۇق دېگەن. ھازىرقى سۈرەتلەرنى كۆرسەتلە، شەخسەن ھەرقانداق كۆرگەن ئادەم بىر ئۇيغۇرلا بولۇپ قالسا، مۇسۇلمان بولمىسىمۇ، ئۇيغۇر خرىستىيان بولۇپ قالسىمۇ، ئۇيغۇر كاپىر بولۇپ قالسىمۇ، ئۇيغۇر بۇددىست بولسىمۇ، ھازىر ۋىجدانى قوزغايدۇ. قوزغىلىپ، ما مېنىڭ مىللىتىمنى ما خىتاي مۇشۇنداق قىلىۋېتىپ بارىدۇ دەپ ھەقىقەتەن رەنجىيدۇ، نەپرەتلىنىدۇ خىتايدىن. ئەمما نېمە ئىش قىلىپ بىر بۆسۈش خاراكتېرىدە، بۇرۇلۇش خاراكتېرىدە نېمە ئىش قىلالايدۇ تۈركىيەدىكى تەشكىلاتلار؟ يەنى پۈتۈن دۇنيادىكى تەشكىلاتلار ئەسلىدە، ئەمما مەن سىلىدىن تۈركىيەدىكى مەسىلىنى بەكرەك سورايمەن. يەنى توغرىمۇ، ھازىرقى مېڭىشىمىز توغرىمۇ؟ مۇشۇ داۋا توغرا يۆنىلىشكە كېتىۋاتامدۇ؟ ياق، بۇ يەردە، ھۆرمەتلىك قېرىندىشىم، مۇھىم بىر سوئالنى سورىغان بولدىڭىز. مەن مۇشۇ ئاخىرقى 2 يىلنى ھەققى بىر نەرسىنى شوئار قىلىپ چىقىغلىق. بىرلىشىلۇق، بىرلىشىلۇق، بىرلىشىلۇق. ئاللاھنىڭ رىزالىقىدا بىرلىشىلۇق. بىرلەشكەن ۋاقتىمىزدا ئاللاھنىڭ رەھمىتى، مەرھەمىتى بىزگە كېلىدۇ. ئاللاھ ياردەم قىلغان ۋاقتىدا ھېچقانداق بىر كۈچ بىزگە تاقابىل تۇرالمايدۇ. بۇنى دەۋاتىمەن ۋە بۇنى ئەمەلىيلەشتۈرگىلىمۇ تىرىشىۋاتىمەن. ھەرقانداق بىر تەشكىلاتىمىزنىڭ بىر چاقىرىقى، بىر يىغىنى بولۇپ قالسا، ئىمكانىم يار بەرسىكى ئۇنىڭغا بېرىشقا، كۈچۈم يېتىشكە، بۇنىڭغا ئىمكان قەدەر بېرىۋاتىمەن ۋە ئۇرۇنۇۋاتىمەن. بۇنىمۇ كۆرۈۋاتىسىلەر بەلكىم. لېكىن بىز بىرلەشمەي تۇرۇپ، ئاللاھنىڭ رەھمىتىنى كۈتسەك، ئاللاھ بىزگە رەھمەت قىلمايدۇ ۋە ياردەم قىلمايدۇ. ئەمدى بۇ يەردە بىرلىشىش دېيىشىمىزدىكى سەۋەب، ھەممىمىز بىر تەشكىلات بولاپ كېتەيلى، بۇ مۇمكىن ئەمەس. ئەلۋەتتە، ھەر بىر سىياسەتچىنىڭ، ھەر بىر تەشكىلاتنىڭكى ئايرىم بىر ئۇسلۇبى، ئايرىم بىر سىياسەت ئېلىپ بېرىش سەنئىتى، قابىلىيىتى، تالانتى بولىدۇ. لېكىن بىز 100% بىرلىشەلمىسەكمۇ، بىر ئورتاق مەفكۇرىدە ۋەتىنىمىزنىڭ مۇستەقىللىق يولىدا بىرلەشسەك، ھەممىمىز قولىمىزدىن نېمە كەلسە، شۇ ئالاھىدىلىكلىرىمىزنى ھەممىمىز جارى قىلساق، دۈشمەنلەشمىسەك، ئۆچمەنلەشمىسەك، ئەمما ھەمكارلاشساق، ھەر ھالدا بىرلىشىدىغانغىمۇ ئاللا پۇرسەت بېرىدۇ. ھازىر ئاڭلاۋاتىمىز، تۈركىيەدە نېمە ئىش بولاۋاتىدۇ دېگەن سوئالىڭىزغا بىر جاۋاب. مەن ئەسلىدە 2 يىل ئەۋۋەل، يەنى 1-2 يىل ئەۋۋەل شەرقىي تۈركىستان مىللىي مەجلىسىنى قۇرۇش ئالدىدا 1 يىل تەييارلىق قىلدۇق. ۋە 1 يىلنىڭ ئاخىرىدا بۇلتۇر پارىژدا شەرقىي تۈركىستان مىللىي مەجلىسىنى قۇردۇق. بۇنى قۇرۇشىمىزنىڭ پىلانى شۇ ئىدى. تۈركىيەدە ھازىر مېنىڭ بىلىشىمچە 30-40 مىڭ شەرقىي تۈركىستانلىق قېرىندىشىمىز بار. ۋەتەندىن قالسا ئوتتۇرا ئاسىيا، ئوتتۇرا ئاسىيادىن قالسا تۈركىيەدە ئەڭ كۆپ ئۇيغۇرلار جايلاشقان مەركەز بۈگۈن تۈركىيە، بولۇپمۇ ئىستانبۇل. بۈگۈن ئەرەبىستاندىن، مىسىردىن، ئوتتۇرا ئاسىيادىن، ئوتتۇرا شەرقتىن، شەرقىي جەنۇبىي ئاسىيا ئارقىلىق كەلگەن قېرىنداشلىرىمىز ۋە ھاكازا، ھەتتا ياۋروپادىن قايتقان قېرىنداشلىرىمىز ھەممىسى تۈركىيەنى ئۆزىگە مەركەز دەپ تاپتى. بولۇپمۇ ئىستانبۇلغا ئورۇنلاشتى، شۇ يەرگە جايلاشتى. مېنىڭ پىلانىم بىر فۇتبول مەيدانىدا، بىر چوڭ زالدا 10 مىڭ، 15 مىڭ، 20 مىڭ ئۇيغۇرنى بىر يەرگە يىغىپ، ۋەتىنىمىزدىكى ھەر بىر شەھەرنىڭكى ۋەكىللىرىنى ئۆزى تۇرغۇزۇپ، ئەركىن سايلام بىلەن ھەر بىر شەھەرلىك، ھەر بىر يۇرتلۇق ئاقساقال، دىنىي ئەرباب ياكى شۇ يەردىكى مويسىپىتلىرىمىز ئۆزىنىڭ يۇرتلىرىنىڭ ۋەكىللىرىنى تاپشۇرۇپ ئوتتۇرىغا چىقارسا ۋە بىر پارلامېنتنى، بىر مەجلىسنى شۇ 10، 15، 20 مىڭ ئۇيغۇرنىڭكى يىغىلغان شۇ مەيداندا سايلاپ چىقساق، بۇ شەرقىي تۈركىستان مىللىي مەجلىسى بولسا، ھەم بۇنىڭ ئىچىدىن ھەقىقىي سۈرگۈندە ھۆكۈمەتنى بىز قۇرۇپ چىقساق، سىياسىي ئورگانلىرىمىزنى قۇرۇپ چىقساق، خۇددى دالاي لامانىڭكى سۈرگۈندە ھۆكۈمىتىگە ئوخشاش ئەمەلىي، رېئاللىق بىر ھۆكۈمەتنى قۇرۇپ چىققان بولساق، بۇ خەلق ئېتىراپ قىلغان، خەلق ئەگەشكەن ۋە قوللىغان بىر ھۆكۈمەتنى، بىر مەجلىسنى، بىر پارلامېنتنى، ئەلۋەتتە، خەلقئارامۇ ئېتىراپ قىلاتتى ۋە ۋەتىنىمىزنىڭ مۇستەقىللىقى يولىدا كىم بىلەن ھەمكارلىشىدىغانلىقى، كىم بىلەن ئالاقىلىشىدىغانلىقى بۇ ئاشكارا بولاتتى. لېكىن بۇ چاقىرىقىمىزغا ھېچقانداق بىر تەشكىلات ئۆز ئەندىشىسى بىلەن يا سايلىنالمايمىز دېدىمۇ، ياكى خەلقىگە ئىشەنمىدىمۇ، ياكى ئاۋاز ئالالمايمىز دەپ ئويلىدىمۇ، بىلمەيمەن ئۇنى قايسى سەۋەبتىن. بۇنىڭدىن چېكىندى ۋە بۇ تولۇق ئەمەلىيلىشەلمىدى، لېكىن قىسمەن ئەمەلىيلەشتى. تۈركىيە بۇنىڭغا يول قويمىدى. ماڭا تۈركىيە 10، 15 مىڭ، 20 مىڭ ئۇيغۇرنى مەن يىغالايتتىم. ئىنشائاللا، بۇنىڭغا كۆزەم يېتىتتى، مىللىتىمگىمۇ ئىشەنچىم كامىلدى. لېكىن تۈركىيەگە بىز بۇ مەسلىھەتنى ئوتتۇرىغا قويغان ۋاقتىمىزدا، بىز ھازىر غەرب بىلەن، پۈتۈن دۇنيا بىلەن ئېلىشىۋاتىمىز. سۈرىيەدە جەڭگى جېدەلنىڭ ئىچىدە خىتاينىمۇ قارشىمىزغا ئالساق بولمايدۇ. سىز 10 مىڭ، 20 مىڭ ئۇيغۇرنى يىغالايسىز، راست. لېكىن خىتاي بۇ يەردە بۇنىڭغا قاتتىق نارازىلىق بىلدۈرىدۇ ۋە بىز خىتاي بىلەن قارشى-قارشىغا كېلىپ قالىمىز دەپ ماڭا بۇنىڭدا يول قويمىدى. بىز خەلقىمىزدىن ھۈركۈپ، خەلقىمىزدىن قېچىپ، خەلقىمىزدىن ھۆشۈرۈپ، ھېچقانداق بىر ئىشنى روناق تاپتۇرالمايمىز. مىللىتىمىزگە ئىشىنىشىمىز كېرەك. مىللىتىمىز ھېچقاچان خاتالاشمايدۇ. مىللىتىمىز خىتاينىڭكى بېسىمى بىلەن، تەھدىتى بىلەن بىر قىسىم ئىشلاردا چارىسىز، ئامالسىز قالغان بىلەن، ئەركىن دۇنيادىكى قېرىنداشلىرىمىز ۋىجدانىي، ئەخلاقىي، ئىمانىي، مىللىي مەسئۇلىيىتىنى ئادا قىلالىغۇدەك سالاھىيەت، سۈپەتكە، ئەخلاق، پەزىلەتكە ئىگە. ئىنشائاللا، مۇشۇ ئىشلار مەيلى بىزنىڭ شەرقىي تۈركىستان مىللىي مەجلىسى ئالدىمىزدىكى 2020-يىلى، بۇ بەلكىم ئەتىيازلىدا يازغا قالماي بىر يىغىن قىلىپ، بىز ياخشى بىر سىياسىي سەھنىنى تەييارلاپ بەرسەك، ئەلۋەتتە مىللىتىمىزنىڭ ئىرادىسىگە تاپشۇرساق، مىللەت ئىرادىسى نامايان بولىدۇ. شۇ يەردە مىللەتنىڭ ئىرادىسى بىلەن مىللەتنىڭ ئالىي سىياسىي ئورگىنىمۇ قۇرۇلۇپ چىقىدۇ. يەنە قالغان تەشكىلاتلىرىمىزمۇ تەشكىلات سۈپىتىدە قاتنىشىمىز دېسە ياكى بىز بۇ يەردە ئۆزىمىزنى نامزەت كۆرسىتىمىز دېسە ياكى ئەزا بولىمىز يا رەھبەرلىككە يا ئەزالىققا دېسە، ھەر خىل تەكلىپىگە بىز يەنە بۇرۇن دېگەندەك ئوچۇق. ھېچقاچان بىز قۇرۇۋالدۇق، بۇنى بىز ئۆزىمىز قۇرغانتۇق، ھېچكىمنىڭ سايلام قىلىشقا بىز بۇنىڭغا يول قويمايمىز، بىز قۇرغاندا مىللەت يوقتى دەيدىغان گەپنى، بىز بۇ خاتالىقنى قىلمايمىز. مىللەتتىن ئايرىلىپ قالغان سىياسىي ھەرىكەت نابۇت بولىدۇ، مەغلۇپ بولىدۇ. بىز نېمىدىن قورقىمىز؟ ھېچكىمدىن قورقمايمىز. ئاللاھتىن باشقا ھېچكىمدىن قورقمايمىز. بىز جۈرئەت، جاسارەت بىلەن مىللىتىمىزگە ئىشىنىشىمىز كېرەك. مىللىتىمىزگە تاپشۇرغان ۋاقتىمىزدا مىللەت كىمنى سايلىسا، شۇنىڭ ئارقىسىدىن، شۇنىڭ ئېتىكىنى تۇتۇپ، شۇنىڭ ئارقىسىدىن مېڭىشقا بىز مەجبۇر. مەن ئاللا رازى بولسۇن. رەھمەت. مەن ئەڭ ئاخىرقى سوئالنى سورايمەن. تۈركىيە ئەمدى ئۇيغۇرلار ئۈچۈن بەك مۇھىم ۋە قېرىنداش بىر دۆلەت. شۇنداق كۆپ خىزمەتلەر بولۇۋاتىدۇ. مەيلى ھەر قايسى تەشكىلاتلاردا ۋە قاسىڭلاردەك رەھبەرلەر ئىچىدە. ئەمما چوڭ كۆلەملىك ئومۇمىي مىللەت ئىچىدە 80 نەچچە مىليون نوپۇسى بار بىر دۆلەتتە بىر 100 مىڭ كىشىلىك، 200 مىڭ كىشىلىك بىر ئومۇميۈزلۈك بىر نامايىش نېمە ئۈچۈن پىلانلانمايدۇ، نېمە ئۈچۈن يۈز بەرمەيدۇ تۈركىيەدە؟ مۇشۇ ئاخىرقى سوئالىم. ئەلۋەتتە، بۇ بىز ئۈچۈنمۇ ھەقىقەتەن ھىجاب قىلغۇدەك، ئۇيات قىلغۇدەك بىر سوئال. مەن شەخسەن ئىندونېزىيەدىكى مۇسۇلمانلاردىن پەخىرلەندىم. شۇنچىلىك ئۈمىدلەندىم، شۇنچىلىك سۆيۈندۈم. لېكىن تۈركىيەدىكى مۇشۇ ئەھۋالغا قاراپ، ھەقىقەتەن ئۆزىمىزدىن ئۇياتتۇق. پۈتۈن تەشكىلاتلىرىمىز نامىدىن ئۇياتتىم مەن. ۋە بۇ خىجالەتنى، بۇ مەھجۇبىيەتنى چوقۇم بىر تەرەپ قىلىشىمىز كېرەك. بۇنىڭغىمۇ ياخشى پۇرسەتلەر چىقىۋاتىدۇ. مىسال، بىزنىڭ بۇلتۇر باشلىغان، بۇلتۇر مۇشۇ فرانسىيە پارىژدا قۇرۇلغان شەرقىي تۈركىستان مىللىي مەجلىسىنىڭكى ئاقىۋىتىدە بىز دەرھال تۈركىيەگە كېلىپ، تۈركىيەدىكى بۇ سۈكۈتلۈكنى، بۇ قاراپ تۇرۇشنى، بۇ سەل چاغلاشنى، شەرقىي تۈركىستان مەسىلىسىدە مەسئۇلىيەتسىزلىكنى چوقۇم مىللەتكە مۇراجىئەت قىلىش ئارقىلىق 80 ۋىلايەتنى ئايلىنىمىز، پۈتۈن پارلامېنتنى قوزغايمىز، خەلقنى قوزغايمىز ۋە سىياسىيلىرنى ھەرىكەتكە كۆچۈرىمىز دېگەن بىر ۋەدىمىز بارتتى. ئەلھەمدۇلىللا، بىز باشلىق، باشقا تەشكىلاتلارمۇ بۇنىڭغا تۆھپە قوشتى، ھەممە تەشكىلاتلارنىڭ ئورتاق سەپەرۋەرلىكىدە شەخسەن مەن 50-60 ۋىلايەت ۋە ناھىيەنى ئايلاندىم مۇشۇ 7-8 ئايلىق جەرياندا. ئاخىر 2-ئاينىڭ 19-كۈنى تۈركىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكى خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى بۇ زۇلۇم سىياسىتىگە، بولۇپمۇ ئابدۇرېھىم ھېيتنىڭكى ئۆلتۈرۈلدى دېگەن خەۋىرىگە ئىنكاس قايتۇرۇپ، 1 مىليون ئارتۇق ئۇيغۇرنىڭكى لاگېردا بولغانلىقىنى بىرلەشمىش مىللەتلەر ۋە ياۋروپا پارلامېنتى ئېغىزغا ئالدى. بۇ دېمەك، پۈتۈن دۇنيادا دىققەت قوزغىدى. خىتاي ئابدۇرېھىم ھېيتنىڭ ئۆلۈپ ئۆلمىگەنلىكىنى ئاشكارا قىلسۇن. 1 مىليوندىن ئارتۇق ئۇيغۇر لاگېردا بولسا، لاگېرنى تاقاپ ئۇيغۇرنى قويۇپ بەرسۇن. خىتاي ئۇيغۇرغا زۇلۇم قىلمىسۇن دېگەن بىر ئىنكاس قايتۇردى ۋە بۇنىڭ بىلەن بىرگە بىزنىڭ مۇشۇ نىشانلىرىمىز تۈركىيەنى قوزغاش ئارقىلىق تۈرك خەلقىنى، تۈرك مەتبۇئاتىنى، تۈرك سىياسەتچىلىرىنى قوزغاش ئارقىلىق تۈركىيە ھۆكۈمىتىنى خىتايغا جاۋابكارلىققا تارتىمىز دېگەنتۇق. ئاللا نېسىپ قىلدى. 5-4 ئاي ئۆتمەي تۇرۇپ بىز نەتىجە قازاندۇق. ئەمدى يېقىندا خۇدايىم بۇيرۇسا يەنە بىر ئىككىنچى سەپەرۋەرلىك باشلايمىز. ئىنشائاللا شۇ ئاغزىڭىزدىن چىققان 100 مىڭ كىشىلىك نامايىش تەكلىپى بىر دۇئا بولاپ، ئاللانىڭ نەزىرىدە ئىجابەت بولۇپ قالار. 100 مىڭ كىشىنى بىر مەيداندا يىغىپ، شەرقىي تۈركىستانلىقلارنىڭ ئۈمىدى بولغان ھەم شەرقىي تۈركىستان مەسىلىسىدە ھازىرغىچە ھېچقانداق بىر مەنپەئەت كۈتمەي مۇشۇ داۋانى قوللىغان، ئاخىرقى 1-2 يىلغىچە مۇشۇ مەسئۇلىيەتنى تولۇق ئادا قىلغان تۈركىيەنىڭ يەنە ئەسكى، بۇرۇنقى مەسئۇلىيەتنى تونۇپ، شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى يولىدا بىزگە ئىگە چىقىشىنى ئاللادىن تىلەيمەن. بۇنىڭغا بىزمۇ پۈتۈن كۈچىمىز بىلەن تىرىشىمىز. مۇشۇنىڭ جارى قىلىنىشى ئۈچۈن پۈتۈن ئۇيغۇر تەشكىلاتلىرى بىلەن ھەمكارلىشىش كېرەك، بىرلىشىشىمىز كېرەك. تالىشىپ، ئىككى كۈنلۈك دۇنيادا تۆت تال نەرسىنى دەپ، قۇرۇق ئۆستەڭگە مەرەپ بولىمەن دېيىشنىڭكى ھېچقانداق ئورنى يوق، ھېچقانداق پايدىسى يوق. سۇلتان سۇلايمانغا، قارۇنغا قالمىغان دۇنيا بىزگە قالمايدۇ. شۇنىڭ ئۈچۈن نەپسىمىزدىن ۋاز كېچىپ، بىرلىشىش يولىدا سەمىمىي ئورتاقلاشساق، مىللەتنىڭ ئىرادىسى ئاستىدا بىرلەشسەك، بۇ سىز دېگەن 100 مىڭ كىشى ئەمەس، بەلكىم 1 مىليون كىشىنىمۇ يىغىشى مۇمكىن. چۈنكى مەن ئويلايمەن، ئەسلەيمەن، ئېسىمدە بار، تۈنۈگۈندەك. بىز ئۇ ۋاقتىدا سائادەت پارتىسى، رېفاھ پارتىسى باشلىقى، ھازىرقى باش مىنىستىر مۇئاۋىنى ھۆرمەتلىك نۇمان قۇرتۇلمۇش ئەپەندى بىلەن كۆرۈشۈپ، 5-ئىيۇل 2009 ئىرقىي قىرغىنچىلىقىدا مەن شەخسەن مۇشۇ نۇمان قۇرتۇلمۇشقا تەكلىپ قىلغانتىم. ئاللا رازى بولسۇن. 150 مىڭ كىشىنى ئىستانبۇلدىكى چاغلايان مىتىڭگىگە، چاغلايان مەيدانىغا يىغقان ۋە خىتايغا ئەڭ كۈچلۈك ئىنكاسنى شۇ ۋاقتىدا تۈركىيەدىن قايتۇرغان. يەنە ئىنشائاللا مۇشۇ كۈنلەرنى قايتۇرۇپ، بىزمۇ تىرىشچانلىق كۆرسىتىپ، ئىنشائاللا داۋايىمىزنى راستچىل، سەمىمىي قىلساق، تۈركىيەمۇ ئۆزىنىڭ مەسئۇلىيىتىنى، ئۆزىنىڭ ۋەزىپىسىنى تونۇسا، ئىنشائاللا 100 مىڭ كىشى ئەمەس، بەلكىم بىر نەچچە يۈز مىڭ كىشىلىك نامايىشلارنى ئاللا تائالا بىزگە نېسىپ ۋە مۇيەسسەر قىلار. ئامىن، ئامىن، ئىنشائاللا. ئاللا رازى بولسۇن، رەھمەت. ۋاقىت مۇناسىۋىتى بىلەن مۇشۇ يەردە ئاياغلاشتۇرۇلدى. ئۆزلىرىگە كۆپ رەھمەت. يەنە بىر قېتىملىق پروگراممىدا كۆرۈشكىچە ئامان بولسىلا. ئەزىز مۇھتەرەم قېرىنداشلار، ئەركىن سۆھبەت پروگراممىمىز مۇشۇ يەردە ئاياغلاشتى. يەنە بىر قېتىملىق پروگراممىدا كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. ھەر ۋاقىت مەيلى سىياسىي رەھبەرلەر، مەيلى تەشكىلاتلار، مەيلى جەمئىيەتتە، دىياسپورادا جىددىي خىزمەت قىلىۋاتقان جاپاكەش ئاكتىۋىستلىرىمىزنى ئېكرانغا ئەكېلىشكە تىرىشىمىز. ئىشنىڭ ئەسلىنى ئۇلاردىن سورايمىز. كەينىدە بىلمەستىن غەيۋەت، شىكايەت قىلماي، ئۇلارنىڭ ئاغزىدىن ھەقىقىي جاۋابلارنى ئېلىشقا تىرىشىمىز ئېكرانىمىز ئارقىلىق. ھەر ۋاقىت خۇشۋاقىت بولۇڭلار. ئاللاغا ئامانەت.